هرنت بالكو يسوع فرد لينا بخا انت وهو منفس كان في غير هرنت بالكو هلو النخا عقدي سني تتباح زلو تاني يسوس هلو النخا عقدي سني تتباح زلو تاني منفس كدوس حيلين السخام منفس كدوس موجة سيخاهي وزي مكر بزي بخار منفس كدوس حيلين السخام منفس كدوس موجة سيخاهي وزي مكر بزي بخار نحكي أوشتي سداليون خلو تمرمر نسخاب زي منكب دو كبر أبجزي مسأتكا نحكي أوشتي سداليون خلو تمرمر نسخاب زي منكب دو كبر أبجزي مسأتكا فلان اي فلان ايدلن كرحو كابخا نايزل قال هيوات قالون ديو مسخا اي فلان ايدلن كرحو كابخا نايزل قال هيوات قالون ديو مسخا منفس كدوس حيلين السخاء منفس كدوس موجة سيخاهي وزي مكر بزي بخار منفس كدوس حيلين السخاء منفس كدوس موجة سيخاهي وزي مكر بزي بخار اي فلان ايدلن كرحو كابخا نايزل قال هيوات قالون ديو مسخا اي فلان ايدلن كرحو كابخا نايزل قال هيوات قالون ديو مسخا منفس كدوس حيلين السخاء منفس كدوس موجة سيخاهي
አይፍለን አይፍለን አይደልን አይደልን ክርሖካ ባኻ ክርሖካ ባኻ ናይ ዘለዓለም ቃል ሕይወት ኣሎ እንድዩ ምሳኻ አይፍለን አይፍለን አይደልን አይደልን ክርሖካ ባኻ ክርሖካ ባኻ ናይ ዘለዓለም ቃል ሕይወት ኣሎ እንድዩ ምሳኻ አይፍለን አይፍለን አይደልን አይደልን ክርሖካ ባኻ ክርሖካ ባኻ ናይ ዘለዓለም ቃል ሕይወት ኣሎ እንድዩ ምሳኻ አይፍለን አይፍለን አይደልን አይደልን ክርሖካ ባኻ ክርሖካ ባኻ ናይ ዘለዓለም ቃል ሕይወት ኣሎ እንድዩ ምሳኻ መንፈስ ቅዱስ ሓይለይ ንስኻ መንፈስ ቅዱስ ሞገሰይኻ ሕይወት ዘይምክር ብዘይባኻ መንፈስ ቅዱስ ሓይለይ ንስኻ መንፈስ ቅዱስ ሞገሰይኻ ሕይወት ዘይምክር ብዘይባኻ አይፍለን አይፍለን አይደልን አይደልን ክርሖካ ባኻ ክርሖካ ባኻ ናይ ዘለዓለም ቃል ሕይወት ኣሎ እንድዩ ምሳኻ አይፍለን አይፍለን አይደልን አይደልን ክርሖካ ባኻ ክርሖካ ባኻ ናይ ዘለዓለም ቃል ሕይወት ኣሎ እንድዩ ምሳኻ መንፈስ ቅዱስ ሓይለይ ንስኻ መንፈስ ቅዱስ ሞገሰይኻ ሕይወት ዘይምክር ብዘይባኻ መንፈስ ቅዱስ ሓይለይ ንስኻ መንፈስ ቅዱስ ሞገሰይኻ ሕይወት ዘይምክር ብዘይባኻ መንፈስ ቅዱስ ሓይለይ ንስኻ መንፈስ ቅዱስ ሞገሰይኻ ሕይወት ዘይምክር ብዘይባኻ አይፍለን አይፍለን አይደልን አይደልን ክርሖካ ባኻ ክርሖካ ባኻ ናይ ዘለዓለም ቃል ሕይወት ኣሎ እንድዩ ምሳኻ አይፍለን አይፍለን አይደልን አይደልን ክርሖካ ባኻ ክርሖካ ባኻ ናይ ዘለዓለም ቃል
አይፍለን አይፍለን አይደልን አይደልን ክርሖካ ባኻ ክርሖካ ባኻ ናይ ዘለዓለም ቃል ህይወት አሉን ብምሳኻ هاليلويا جينا هنا بلخوينا كابتي زفلتون لعلي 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 خا كابتي زقمتون لعلي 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 خا كابتي زفلتون لعلي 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 خا كابتي زقمتون لعلي لعلي خا أزخا عبي أزخا فلوي أزخا كبر إخا إكزابير أزخا عبي أزخا فلوي أزخا كبر إخا إكزابير بزرعي مروي أيقم بتكا بحسواتي عايم بتحكى ملو معتي انت استنتنكو وقح كبلا ليت انت حرركو اكزابي هير عبي يبلكو اكزابي هير عبي يبلكو اكزابي هير عبي يبلكو كابتي زفلتون لعلي لعلي خا كابتي زقمتون لعلي لعلي خا كابتي زفلتون لعلي لعلي خا كابتي زقمتون لعلي خا أزخا عبي أزخا فنوي أزخا كبر إخا إكزابير أزخا عبي أزخا فنوي أزخا كبر إخا إكزابير متحف كدوس سمتي زبلكا منفس كدوس لمازين قتلكا يسوس كبوم ودعام لخي خازم قلاتزي رخيبت فبخا يسوس كريستوس ويتاي خاملكا يسوس كريستوس ويتاي خاملكا يسوس كريستوس
مسيحي خابلك يسوس كريستوس كويتاي خابلك يسوس كريستوس مسيحي خابلك قالي إرمياس تبالو قالي يوحنس تبالو قالي إرمياس تبالو قالي كان نبياتو تبالو نسخان قراك كامم تفلايخا بزح نقر علو حلف زنبيلك تقعد دمر معاس تقدك أبو طرايوز فدهم عن النسكا سبعت كلهم يملسوا أيتناقروا على فحكم حسب لبهم إسكا يغيروا كم زملك يفلتوا بحكي بمنفسر وتهيع وعملة كرسول كم دخل السوق كاتير فلتون نلعلي خام كاتير سيقمتون نلعلي خام كاتير فلتون نلعلي خام كاتير سيقمتون نلعلي خام آزيخا عبي آزيخا كبوري آزيخا كبوري إخا إكزابير آزيخا عبي آزيخا كبوري آزيخا كبوري إخا إكزابير بتعي مروي أيقم بتاكن بحساباتي أيقم بتحكن منو معلتي انت أصلا تنكو ولحك بلا ليت انت حدركو إكزابير عبي وبلكو إكزابير عبي وبلكو إكزابير عبي وبلكو كابتي زفلتون نلعلي خام كابتن زقمتون نلعلي خام كابتن زفلتون نلعلي خام كابتن زقمتون نلعلي خام آزيخا عبي آزيخا كبوري آزيخا كبوري إخا إكزابير آزيخا عبي آزيخا كبوري آزيخا كبوري إخا إكزابير متحف قدوس كنتي زبلك منفس قدوس بما تيقتك يسوس كمو ودي أملخي خاز مقلات الزي رغيبا كبخا يسوس كريستوس قويتاي خابلك يسوس كريستوس قويتاي خابلك يسوس كريستوس مسيحي خابلك قالي إرمياس تبالو قالي يوحنس تبالو قالي إرمياس تبالو قالي كم نبياتو تبالو نسخان قناك كمم تفلايخا بزح نقر علو حلف زنبيلك سيقان دمن معاس سيقاتك أبو طرايوز فلهم عن النسكا
زقمتو نلعلي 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 أزيخا عبي أزيخا فروي أزيخا كبر إيخا إكزابير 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 أزيخا عبي أزيخا كبر أزيخا كبر إيخا إكزابير زفلتو نلعلي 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 إيخا كابت زقمتو نلعلي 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 إيخا كابتي زفلتو نلعلي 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 إيخا كابت زقمتو نلعلي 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 إيخا أزيخا عبي أزيخا فروي أزيخا كبر إيخا إكزابير أزيخا عبي أزيخا فروي أزيخا كبر إيخا إكزابير أزيخا عبي أزيخا فروي أزيخا كبر إيخا إكزابير. هللويا أملاك مبارك.
علوت هم كلهم كسستي موتي زتصبيو ودكيت نايزابيتي قديمون دي واسيو تقوتا محرت يحفو فردي كنبر بهيوت عميد علوت هم كلهم كسستي موتي زتصبيو ودكيت نايزابيتي قديمون دي واسيو تقوتا محرت يحفو فردي كنبر بهيوت موسين دي موسوس ناتي طبعا زخصني يلن وسي حرا موسين دي موسوس ناتي طبعا زخصني يلن وسي حرا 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 وسي حرا لو نخلون كسستي لكامل لاشالو نخلون كسستي لكامل لاشالو نخلون كسستي لكامل لاشالو نخلون كسستي من لاشالو نتمز خسوني من لاشالو نموس فردوني من لاشالو محرتي ومن لاشو من لا شالو فغري ومن لا شو من لا شالو هيوتي ومن لا شو من لا شالو هيو مسترفو هيو مسترفو هيو مسترفو هيو مسترفو هيو مسترفو حرا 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 وسي حرا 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 وسي حرا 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 وسي حرا وسي حرا انت اخذوا كساتهم حزام محرتو يا عبي زدر بي امانهم نحوريات املاخ مري موزخصهم زمح زتصدق كاكون املاخهم بيرون تتحفى عدادا مسيسوو نموت ستبحله اواج قلبي تقوو بيرون تتحفى عدادا مسيسوو نموت ستبحله اواج قلبي تقوو حرا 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 وسي حرا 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 لكامل لا شالو نخلهم كسستي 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 من لا شالو نتهم زخصوني من لا شالو نتهم زفردوني من لا شالو محرتي ومن لا شو من لا شالو فوري ومن لا شو من لا شالو هيوتي من لا شو من لا شالو هيو مسترفو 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 حرا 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 وسي حرا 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 لكامل لا شالو نخلهم كسستي لكامل لا شالو نخلهم كسستي لكامل لا شالو
نقولهم كسستي لك ملاش علو نقولهم كسستي ملاش علو نتهم زو خسوني ملاش علو نموت فردوني ملاش علو محرتي وملاشو ملاش علو فوري وملاشو ملاش علو هيوتي ملاشو ملاش علو هو مسترفو هو مسترفو هو مسترفو هو مسترفو هو مسترفو حرا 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 وتي حرا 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 كبرنا أملاكهم እግዚአብሔር ይመስገን ስለደቅና እግዚአብሔር ሁሉ ክብር ይውሰድ እግዚአብሔር ይመስገን ከምዚ ደቅና ኣብ ቅድሜና ንኣምላኽ ከኽብራ ምርኣይ ካብዚ ዝዓቢ በረኸት የለን እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ كنا أملاك كنا معقوبانينا እግዚአብሔር ممليسنا أبو خطبقن እግዚአብሔር اسكي لبن بفقره قاصاصن كمزي نفسنا أبو خطبق እግዚአብሔር كمهرن እግዚአብሔር كعبين እግዚአብሔር كغاسين እግዚአብሔር ككانخنن እግዚአብሔር أبز ختما خاب زلو حما نفاس كبالهن أب تحت خناف صورن እግዚአብሔር يمسكن تنبرك خزن دقي حسن هاليلويا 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 سكي نقويتانا معقوبن كمز لومي نقويتا بقى كمنا زصنحا نخبرو خزمرا زصنحا زمنا كله ابقني يختكلا زمنا كله نግዚአብሔር كخبرا خمسكنا خودسنا هاليلويا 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 بوكرادي كالرابوسو كراديا كوسا دباتو كرادي أبولا ريدكساتي كانمو أخدابا كارونامي هاليلويا እግዚአብሔር نبارخك كالنا እግዚአብሔር نمسكنك كالنا زرنا እግዚአብሔር أملاح كتبارخ سلز فتخا دقنا خمزين خبرخا تفنين سلز فتخا هاليلويا هاليلويا እግዚአብሔር አምላክ በጎይታ በኢየሱስ ስም በዛ አረፍ ዲዚያ እግዚአብሔር እንደቀናና አኻና ማዕቁበና አለና ተሐያወይቲ ኢድካ ኣብ ዘመነን ኩሉ ምሰን ክትከውን እግዚአብሔር ዕድመን እስነተን ንስኻ ክትከብረሉ እግዚአብሔር ካብዛ ሰዓት ዚያ ጀሚረን ንዓኻ ዝተቀደሰ ኾና ንዓኻ ዝምችእ ካብ ክፉእ ዝረሓቐ ኣቕሓ ክብሪ ناي قبرت تدالو خونا እግዚአብሔር أملاك كابز حجي زرعنايو نلعلي كابز حجي سمعنايو نلعلي እግዚአብሔር فلفال ماي كخونا ناي بحقي فلفال مزمور كخونا فلفال صبوع نجر كخونا እግዚአብሔር أملاك برهانن دميقو خوص انه እግዚአብሔር أملاك اتوم سناي من يزرئنا زولو بزحات يوم تباهيلو اللمو أبز خدو بيت مهرتن برهان كهونا أبيت مهرتن شو كهونا أبز مادن شو كهونا እግዚአብሔር ممكرتي متعمت مسبعت كهونا እግዚአብሔር إنه نسخة كلن تنعن كتورس እግዚአብሔር نسخة كتبحتن ناي بحقي إزديو እግዚአብሔር إزديو يسوس
كستمعرها እግዚአብሔር كرئيها እግዚአብሔር عين تلبونين كخفت እግዚአብሔር ويتاين أملاخية أتا بليتي مزمور تهب أملاخ كابن مزامرات خوص كابن مسغانا خوص كابن اني خوص كابن درسانات خوص እግዚአብሔር أملاخ إنه دقنا أخانا معقوبنا الله زيزر أخانا نسخائها እግዚአብሔር زخاء مجمرتاي እግዚአብሔር ويتاين أملاخين فسامي أنسلة تسأبق إذن زبقس كايوخا نابتن من أسن نابتن محازوتن سلز سقاقر እግዚአብሔር أرأيا سلز غنا እግዚአብሔር نسخا بغلو سلة تدقفن نمسقنا كالنا ويتاين أملاخين نتم زخبروها تخبري خامو بحقي كبرتك تصبين እግዚአብሔር رأسن بزهابها متن نعخا بزتفليا متن نسخا خا كتخبرن دقا خفتن لن እግዚአብሔር أملاخ نبيت سبن زعرفة نمحبر زعرفة نزام درخاء نبرخت زغنا كخونا እግዚአብሔር نسخا مسأن كن أم تحت خنافك صورن سلس سمعكنا تمسجن كبر خلنا عخايخن إياك الشريك كلنا نسخة سلامنا يخمسم كاي بارخ عقوسنا يخمسم كاي بارخ نابتين عارفور لما هو تتمر حملة خسم كاي بارخ እግዚአብሔር ነን ማዓልት እግዚአብሔር ሰናይ ነገር ስለዘለካ በዝ ማዓልት ዝውን እግዚአብሔር ድንቅ ተአምራትን ትገበር ከአምላክ ስኻይ ሐመስም ካይ ባረኽ እግዚአብሔር እነሆ አብዝናይ መወዳታ ዘመን በፍጹም ልብና እግዚአብሔር ክንስዕበካ በኢየሱስ ክርስቶስ ያውሽም ጽልለኹም እግዚአብሔር በዘድለና ዘበለ ሁሉ መንፈሳዊ በረከት ዘበለ ክትባርከና ድማ እንጽልያለና ብስጋው በረከት ዘበለ ድማ ክትባርከና እንጽልያለና ሎም እግዚአብሔር ካብዝ ቤት ዝጉስ ቁልና ዘበለ ሕማም ዘበለ ጭንቀት ዘበለ አቦ ሐዘን ዘበለ በኢየሱስ ክርስቶስ ክትቅንጥጦ ጽልለኹም እግዚአብሔር ንስኻ ግና አምላኺኻ ኣብዝ ቤት ዝክትርአ ክትከብር ድማ እንጽልያለና ስለዝዋጽ አማባን ዕሽርን ንኽብርኻ ኾን ድማ ይጽልለኹም ህዝብኻ ድማ ከመጠን ምሕረት ካባረኮ እግዚአብሔር ንበረከትና ክነጥቅ ዝትንስ ዘበለ ኩሉ ኃይል ጸልማት በጎይታ በኢየሱስ ክርስቶስ ንዕንወለና ምኽሩ ይፍረስ حسابو يفرس أجندو يفرس قويتها بيسوس كريستوس بنجر كلام لخم مسكانا سجدت عبيت تعززنت قبلهم نزل عالمنا عخايخون بيسوس كريستوس آمين قويتها يباركو
الشيء كابزلنا وبانا عشرين ودينا تخينا كابزلنا تنسينا دكنا هنبارخ مينا يا أمير المسكن الشيء كنصلي لكم مينا عينكم عمتوا close your eyes everybody الشيء يا أمير المسكن أداونا نبأ أملاخ نبتخل زخيل أملاخ العلنا ندكنا لمون نأملاخ حلفنا كنهبو مينا يا أمير المسكن هاللويا يا أبيهر أبونا أزينا نمسكنا كلنا يا أبيهر سلا محرت كان سلا لوهات كان سلا فقر خان يا أبيهر أملاخ بزي رفد زي قويتا كبري نبكالنا وأملاخ يا أبيهر أملاخ سلا ذهب كاننا ولدون كم تخل جزيه نمسكنا كلمون قويتا نمسكنا كلنا ولد أبزبيت سلا ترخبوك يا أبيهر أملاخ كبري نبكالنا نعخا دمسكنوك يا أبيهر وأملاخ نعخا دبارخو يا أبيهر نعخا دزمرو نعخا زقلقلو يا أبيهر أملاخ أبزبيت زي سلا ذهب كاننا كبر نبكالنا قويتا حج دماك يا أبيهر نتوم ذهب كاننا مليسنا نعخا حلفنا نبكالنا قويتا زبن هيوتم بمولوك يا أبيهر نخبرخا كخونك يا أبيهر زبن بمولوك يا أبيهر أملاخي مئتاو موسوم بأخا كخون اللون قويتا بأخا كنورو نعخا كنورو يا أبيهر أملاخ تصقا ختبهم قويتا نصلي علينا وأملاخ بنقص النوتهم جنا يا أبيهر أملاخ نعلم مخرن حسابن أبيوتهم كي جزء خل قويتا وأملاخ بجنو خلنا نعخا حلفنا نبكالنا أبيتك أبيك يا أبيهر نعخا حلفنا نبكالنا أبيتك ختكلوك يا أبيهر نعخا حلفنا نبكالنا زمنا بمولوك يا أبيهر أملاخ النازم مرو نعخا الناقلقلوك يا أبيهر أملاخي كنوروك يا أبيهر أبو نعخا حلفنا نبكالنا قويتا كاب كفو زبالك كلك يا أبيهر التصور يخونو كابتي أب علم أب دقة دصبيهم دلو كفو زغنا حساب يا أبيهر كمال كله زغلو سقانا حيلن وأملاخ كشفانو لو زغلو كبرنك يا أبيهر أبي وتم كخون قويتا نسألي أب تحت هلو النخا قويتا حلفنا نبكالنا أب تحت زفان سقاها يا أبيهر أبو وأملاخ نعخا حلفنا نبكالنا قويتاين أملاخين كتب الجوام يا أبيهر مئتا موسام كتحلوك يا أبيهر كاب كفو زبالك كسورا قويتا زمانا بمولوك يا أبيهر عملاخي قويتا نخبرخا كمل على سقويتا تسقى خبز حلوم أبو أبخا حلفنا نهبو مالنا مئتا موسام يبارخك يا أبيهر أبدق يبارخو قويتا أبيت يبارخك يا أبيهر أبيت تمرتم يبارخك يا أبيهر أب كل وان نعخا كحسو قويتا قالكا أبلبو مستحات ما يخون فرحاتك أبلبو مستحات ما يخون أملاخ أبوي أملاخ أدي زبل أمنتك يا أبيهر أملاخ أبي وتوم يجلس قويتا نبلالنا يا أبيهر نولد دم خطرت عنك يا أبيهر أملاخ أبو خدق فناك يا أبيهر كابشللت النت يا أبيهر أملاخ تحلونا نهسان بنقص النتو تازخد الله من قدي أرئي مو كبا أيك جلسني خمس بلك ألكا قويتا أملاخي كترد عنا أتاك خدولا زقبو من قدي كم ولد نفس وكفنا حلاف النتنا خنواسا قويتا صقا ختب زحلناك يا أبيهر نصلي علينا نولدي قويتا طبب كتبنا قويتا نصلي علينا ندقنا نعبي له قال ندقنا نعبي له طبب ندقنا نعبي له فرحات أملاخ أبايتنا كبزح قويتا نصلي علينا يا أبيهر أملاخ يسلا تردعنا نمسكنك سلام مهرانا من قويتا كبر نبكالنا يا أبيهر يعرفوا منا يمونيك يا أبيهر أبي وتمك عرفتك خون أمتهم أموسهم عرفت خون أبزمن هيوتهم كلك يا أبيهر أملاخي أبايتهم نسها خسرح نعخ حلفنا نبكالنا يا أبيهر سلام محرد كاتمسكن بقويتا بيسوس سم سلا سمعنا آمين
ላኽ መጻኹም ሰላም ዘይበልና ሰብ እንተሎ ምናልባት ይባና ብጸጋምና ሰላም ሰላም ንበሃሃል እሺ ክብርን ጎይታ ይኹን የአብሔር ባርኩም ካብ ርሑቅ ካብ ቀረባ ዓበይቲ ንኣሽቱ ኩልኹም ንኣምላኽ ንምምላኽ ቃል እግዚአብሔር ንምስማዕ ኣብ ሕብረት ሕዋት ንምስትታፍ ዝመጸኸም ኩልኹም ናይ እግዚአብሔር ሰላም ሕጅው ናይ እግዚአብሔር ጸጋ ኣብ ህይወትኩም ሰላም ኣብ ናብራኹም ሰላም ኣብ ምእታውኩም ኣብ ምውጻእኩም ሰላም ምሳኹም ኣብ ዝተሓዘ ዘበለ ኩሉ ናይ እግዚአብሔር ሰላም ምሳኹም ይኹን አሜን ዶ ክብርን ኣምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ እግዚአብሔር ረዲእና ኣሎ በዝማዓቲ ናብ ቤት እግዚአብሔር መጽና ኣለና ኣምላኽ ድማ ነታ ትጽበየ ነፍሲ እንታይ ይንሱ ቀረባይ እግዚአብሔር ምስከን ክብርን ኣምላኽ ኣመጻጻእና ነቲ ኣወጻጻእና ኣዝዩ ወሳኒ እዩ እግዚአብሔር ምስከን ንኣምላኽ ደልያ ዝመጸት ነፍሲ እግዚአብሔር ምስከን ኣምላኽ ከኣብ ህይወታ ተዛሪብዋ ይምለስ እዩ እግዚአብሔር ምስከን ስለዚ ኩልና ነቲ ቃል ነቲ ድመጸና ብግርህና ሰናይ ሓሳብ እግዚአብሔር ምስከን ባሂልና እግዚአብሔር ይባረክ ሙሉ አድሁበና ጌርና ክንሰምዖ እግዚአብሔር ይደልየና ናብ ቃል አምላኽ ከነሐልፊና ባሰሪ ዘገልግለና ለሚ እግዚአብሔር ባርካ መዘምራን እግዚአብሔር ባርክን ብሩኻት ጎይታ ባርክን ከመያርፊትኩም እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ዳ መዓልቲ እዚኣ ብዕድሜና ዝመልአ እግዚአብሔር ሽሙ ይባረኽ ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር ኩሉ ሰዕ ምስ ተዛረበይ كل ساعة زارب እግዚአብሔር ክዛረበካ ኸኣ ሰናይ ብጣዕሚ ማለት መጽሐፍ ቅዱስሲ አምላኽ ዝተዛረቦ ቃል እንዲው احنا ኸኣ ህዝቢ አምላኽ ኮይና ነቲ አምላኽ ዝተዛረቦ ቃል ክንሰምዕ መምጻእ ንርእሱ አምልኾይ እግዚአብሔር ይመስገን كلنا أب مصحف مسافنتي معرف عصرت حده كن جنسلينا أبقى طفل خنرينا كم زيبل يفتح جيل عداود ما نسو ودحنت أمن زرا سبيتي حيال جغنا نبره يلعد نفتح ولده سبيت يلعد دما اودات ولدتلو دقتا سبيتو مسعبيو خا نفتح نسخا ودخال سبيتي اخامو ابيت ابونا ايتورسن يخا الوم تغوغو يفتح كاب قدم حواتو هدمه عمدر طوب كا تقمطه نبي يفتح دما كنتو تاتسبات تاكبو مسوء خا وصو دحر قرب غزي خا كونه دق عمون اسرائيل تواغو توم دق عمون اسرائيل كواغو خلو توم عبيت جلعاد نفتح كم مدر طوب كم صو خدو نفتح كا نعا حلقنا خن امو مسدق عمون كنواغا بلو يفتح دمان عبيت جلعاد نسخاتكم ديكونكم من صليكم منس حبيتا بوي سوغكم مني حجدا انت تصوبكم كمينا بايتو مصبولم توم عبيت جلعاد نفتح مسانا خيتك ندق عمون كتواغا امو نخلنا سب جلعاد حلقنا ختكون سلازي انا حجنا باخا التملسنا بلو يفتح كان عبيت جلعاد مسدق عمون كواغا انت ملسكمني እግዚአብሔርን አታቶም አብ ኢደይ እንተሃበኒ شعو أنا دو حلقهم كخونية بلوم توم عبيت جلعاد نفتح كم زربها انت زي قبرنا زيابير أمونغونا سماعيخون بلوغو شعو يفتح بستاتهم مستوم عبيت جلعاد كده توم هزب دما قبل عليهم حلقان فرادن قبروا يفتح دما كل تزربو عميس أبقد مجزي أبيهر تزاربه كنسأله الله هنا نسألسك እግዚአብሔር ከአኻብ ዝኽፍለዚ ገለ ነገር ሒዝና ክንመለስ ገለ ነገር ንልብና ክዛረብ ሃሌሉያ
هللويا. ቅዱስን ዘለዓለማውን ዝኾንካ እግዚአብሔር አምላኽና ብጎይታ ብኢየሱስ ስም ነመስግነካ ኣለና ምሕረትካ ብልዕል ነፍሲ ወከፍና ስለዚ ጸንዐ ስለዚ በዝሐ ብህይወት ኣለና እግዚአብሔር አምላኽ ጸላእ ስለዘየለ ይኮነን እግዚአብሔር አምላኽ ሰይጣን እውን እግዚአብሔር አምላኽ ስለዘይጸባእ ኣይኮነን ንስኻ ግን ኣብ ዙርያና ጽኑዕ ቀጽሪ ስለዝኾንካ እግዚአብሔር አምላኽ ታላጉስነትካ ብህይወት ንወጽእ ብህይወትካ ኣና ኣቱለና እሞ ስለተባና ጸንዐ ፍቕርኻን ኣባታዊ ሓልዮትካ ነመስግነካ ኣለና ሕጂኻ ብሩኽ እግዚአብሔር ኣብ ቅድሚኻ ተኣኪብና ኣለና ክልተ ወይ ሰለስተ ብስመይ ኣብ ትእከብሉ ኣነ ኣብ ማእከልኩም ኣለኹ ኢልካ ኣለኻ እሞ ኣተህልዎ ኣምላኽ ብመንፈስካ ንቓልካ ክትገልጸልና ብመንፈስካ ንልቢ ነፍሲ ወከፍ ንስኻ ክትዛረብ እግዚአብሔር መን ኣብ ምንታይ ኩነታት ኣሎ ትፈልጥን ትርእን ንስኻ ኢኻ እሞ እግዚአብሔር ንነፍሲ ወከፍና ዝርዳእና መገዲ ልብና ዝዝነን እግዚአብሔር አምላኽ ተስፋና ዝሕድስ እግዚአብሔር አምላኽ ሓይልና ዝሕድስ ትምሳኻ ዘለና ነገር ናብ ዝበለጸ ዘደይብ እግዚአብሔር ንስኻ ብቓልካ ኣቢልካ ተዛረበና ብመንፈስካ ኣቢልካ ንመንፈስና ህያው ግበሮ በዛ ሰዓት እዚኣ ጽኒልና ንዓኻ ከይንሰምዕ ዝጸባ ኣእምሮ ዲስትራክት ዝገብር ብጎይታ ብኢየሱስ ስም ዝተኣሰረ ክኸውን እዝዝ ኣለና መጻርርትኹም ዲያብሎስ ተባሂሉ እሎሞ መጻርርቲ ከም ዘለና ፈሊጥና ብጎይታ ብኢየሱስ ስም ንወቕዖ ኣለና ብስም ኢየሱስ ዝተኣሰረ ይኹን እግዚአብሔር አምላኽ ብሓው መንፈስካ ቅጸረና ጉባኤ እዚ ናትካ እዩ ኣነ እውን ባርያኸ እግዚአብሔር بمنفسك بزي مخلكال حلف كبر كل سماينا مدرن نعاخا يخون التفكروا ودخا بيسوس سم امين እግዚአብሔር مسجن لكن እግዚአብሔር يبارخكن تعمن برختكن كنانا ممليسو ጸጋኸን ይገለጽ መራሕቲ ፋየር ከኣ ዕድል ስለ ዝሃብኩም መን እግዚአብሔር ይባርኽኩም ይበል አምላኽ መስገን ናተተኻኻእካ መኻድዩ ዝትከኣካና ፍርኻ መኻድዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብዚ ዘንበብክዎ ክፍሊ ብፍላይ ብዛዕባ ይፍታሕ ጊልዓዳዊ እዩ ዝዛረብ ስለምንታይ እዩ እዚ ሰብ እዚ ኣብዚ ተጠቂሱ ዘሎ ቅድሚኡ ዘሎ ምዕራፍ እንተሪኢና ወይ እውን ብሓፈሹ እቲ መጽሓፈ መሳፍንቲ ዝብል እንተሪኢና እንታይ እዩ እንተልና እስራኤላውያን ካብ ግብፂ ብመሪሕነት ሙሴ ወፅዮም ሙሴ ደኣ ይምርሓዮም እምበር ዝገዝኦምን ዝመርሖምን ዝነበረ እግዚአብሔር እዩ እትሪ ብዓንዲ ደመና ለይቲ ከዓ ብዓንዲ ሓዊ ስለዚ እግዚአብሔር አምላኾምን ንጉሶምን ኮይኑ ብሙሴ ቢሉ ሕግን ስርዓትን እናሃበ ይመርሖም ነይሩ ሙሴ ከዓ ዝትኮኦ ሰብ ንኢያሱ ወዲ ነቢይ ከዓ የዳልዎ ነይሩ ማለት የዳልዎ ነይሩ ስለዚ ናባይ ክትእከብ ኢኻ ምስ በሎ እግዚአብሔር ንኢያሱ ከዓ ኩሉ ነገር ከረክቦ ክጽልየሉ ትባዕ ጽናዕ ከዓ ክብሎ ንርኢ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ልክዕ እቲ ሙሴ ንኢያሱ ዘመሓላለፎ ግን ኢያሱ ከዓ ከምኡ ገይሩ ተካእብ ዘይምግዳፍ እታ ኣብኡ ዝነበረት ሓላፍነት ናብ ካልእ ክትቅጽል እግዚአብሔር ከዓ ዕድል ረኺቡ ነቲ ህዝቢ ክመርሕ ኣይከኣለን ማለት እዩ ስለዚ ድሕሪ ኢያሱ ንቁሩብ ግዜ ካብ ምዕራፍ 1 ምዕራፍ 2 ምዕራፍ 3 ተርኢናዮ እቲ መጽሓፍ መሳፍንቲ ንኣምላኽ ፈርሑ ነይሮም እተወሰነ ግዜ ኢያሱ ብህይወት ከሎ ግብርታት እግዚአብሔር ዘርአዩ ዘበሉ እግዚአብሔር ፈርሑ ነይሮም ድሕሪኡ ግን ተዓልው ከለዉ ንርኢ እግዚአብሔር ንእስራኤላውያን ብንጹር ዝሃቦም ሕጊ ኣሎ ሞትን መርገምን በዚ ከዓ ህይወትን በረኸትን ኣብ ቅድሜኻ የንብር ኣለኹ ንዓኻን
نزمص ولدخان نعخان نزرخان من انت خصبقلكم انتي حريلوم هيوت حري እግዚአብሔር ትብቅድሚኦም ዝጽበዮም ወይውን ከም ፍቃዶም ክስዕብዎ ዝግባእ ኣብ ቅድሚኦም ኣቐሚጡሎም በዚ መርገምን ሞትን ኣሎ በዚ ከዓ ህይወትን በረኸትን ኣሎ ሕረ ኢልዎም ክጽብቐልካ እንተደሊኻ ግን እንታይ ሕረ ህይወት ሕረ ንኣይ ስማዕ ንቃለይ ተኣዘዝ ከም ቃለይ ተመላለስ ማለት እዚ እስራኤላውያን ዝተኸወሎም ሓቂ ይኮነን እግዚአብሔር በመግዳፍ እንታይ ይጽበዮም ካብቲ መርገምን ሞትን ከዓ ተመሊሶም ኣብ እግዚአብሔር ገጾም ከዓ ክጥምቱ ከለዉ ከዓ እንታይ ይጽበዮም ይፈልጡ ስለዚ ብፍላይ ምዛ ዘንበብኩ 11 ምዕራፍ 10 እውን ምልስ እናበልኩ ትርኢየ ትቐንዲ ዕላማ እንታይ እዩ እንተልና ትቐንዲ ዕላማ ምናልባ ዝዛረበሉ ሓደ ምሕረት እግዚአብሔር ኢዳኑ ዘይጠልም ኣምላኽ ምዃኑ ሓንሳእ ተጸዊዕኮ ሓንሳእ ተመሪጹካ ጣዊዒቱ ኣይጣዓስ እዚ ክንሪኦ ኢና ካልኣይ ሰብ ተደፍኣካ ሰይጣን ተደፍኣካ እግዚአብሔር ጸግዒ ከም ዝኾነካ ክንሪኦ ሰብ ናትካ ዴስቲኔሽን ኩስን ከም ዘይክእል ናይ ሰብ ዴስቲኔሽን ናይ ሰብ መፈጸምታ ወሳኒ እግዚአብሔር ምዃኑ ኾን አምላኽ ዝተመስገነ ይኹን እዚ መጽሐፍ መሳፍንቲ ጸሓፊኡ ነቢይ ሳሙኤል ከም ዝኾነ ይእመን መለለይ ናይቲ ዘመን መለለይ ናይቲ ዘበን መሳፍንቲ ከዓ ንጉስ ኣብ እስራኤል ኣይነበረን ዝብል ዝተደጋገመ ቃል ንረክብ ንጉስ ዘይብሉ ዘመን እዩ ካልእ ነፍስ ወከፍ ቁኑዕ መሲሉ ከም ዝተራእዮ ዝኸደሉ በዚ ይልለ መጽሐፍ መሳፍንቲ እቲ ህዝቢ ክዓሉ ከሎ እግዚአብሔር ከም መጠን ምሕረቱ መሳፍንቲ ብምትንሳእ ነቲ ህዝቢ ካብ ፀበባን ካብ ፀገምን ዘውፃኣሉ ዘመን ከም ዝኾነ ስለዚ ኣብዚ መጽሐፍ እዚ ብፍላይ ኣብዚ መጽሐፍ መሳፍንቲ እስራኤላውያን ዝጸቦምን በመከራ በስቃይ ዝሓልፉን መዓስ ይንተልካ እግዚአብሔር ነቲ ራእሲ ህይወት ሓዲጎም ናብ ጣዖታትኩም ምርጫ ኣለዎ ሰብ ንናቱ ህይወት ተራ ኣለዎ ትማሊ ንጎይታ ስለ ዝመረጽና ሎሚ ኣቤቱ ኣለና ሎሚ ብንመርጾ ከዓ ጽባሕና ክውሰን እግዚአብሔር እንዲሁ ኣይልወጥን እግዚአብሔር ንሱ ንነፍስ ወከፍ ሰናይ እዩ ንነፍስ ወከፍ ፍቕሪ እዩ ሰብ ግን ምርጫ ስለ ዘለዎ እቲ ወሲኑ ዝገብሮ ዘበለ ከዓ ናቱ ዝኾነ ሳዕቤና ኣሎ ናቱ ዝኾነ ውጽኢት ኣለዎ ኣብዚ ክፍለ እዚ እንታይ ኢና ንርኢ ነቲ ኣብ ምዕራፍ 10 ፍላይ ምዕራፍ 10 መሳፍንቲ እግዚአብሔር ክልተ መሳፍንቲ ከም ዘተሰኣሎም እቶም መሳፍንቲ እቲኦም ከዓ በብተራ ማለት እዩ ሓደ 23 ዓመት ሓደ ከዓ 20 ገለና ዓመት ብኦኦም ኣቢሉ እግዚአብሔር ገዚእዎም ብኦኦም ከዓ ኣቢሉ ነታ ምድሪ ከዓ ሰላም ሂብዋ ኣድሒንዎም ካብ ጸላእቶም ከዓ ሓጹር ኮይንዎም እግዚአብሔር ስለዚ ልዕሊ 40 ዓመት ዝኾውንሲ ብሰላም ብህድኣት ብበረኸት የነብሩ ነይሮም ኣምላኽ ኣብ መንጎኻ ክነብር ከሎ ኣምላኽ ምሳኻ ክኸውን ከሎ መለለይኡ ሰላም መለለይኡ ህድኣት እዩ መለለይኡ በረኸት እዩ መለለይኡ ዕጋበት እዩ ስለዝሃለወካ ይኮነን ብዙሕ ገንዘብ ብዙሕ ደሞዝ ስለዝረኸብካ ይኮነን እዝነትን ስለዘጥረኻ ይኮነን እግዚአብሔር ሓለፋ ዝኾነ ነገር ንውሽጥኻ ንልብኻ ዝዕግብ ንሱ ስለዝኾነ እቲ ምህላው የርዊየካ እቲ ምህላው ምንም ከይሃለወካ ተዓግብ ክብሪ ንስሙ ይኹን ክብሪ ንስሙ ይኹን እስራኤላውያን ነዚ ኣምላኽ እዚ
نزز تعمو نزز استمعرو نزب سلام بعرفتن زنبروم أملاك فتيوم هليتهم يتنطنو زبانهم هبو تعوخ أز سعبنا قرات الله اسكي أم معرف عسرته فقد يشدش تخنببه لك إسرائيل دما مليس وما بقدم እግዚአብሔር كفؤ قبرو نبعالاتن نأستارتيتاتن نأمالخت أرامن نأمالخت سيدونن نأمالخت مؤابن نأمالخت دك أمونن نأمالخت فلسطيماويانن أجلجلو نግዚአብሔር قنا هذا قوة امبر أيجلجلوون ذكرم نجاري أبزريهم نزنبرو أمالختي نايتيهم وخونا نايتيهم تربيلهم تجلجلوهم كلو نتأملاخ بوتاتهم نتي كاب كفوء زبالة زبالهم أملاخهم نعوخ جلجلو جزيين برمن دلاين برمن بجكان እግዚአብሔር እኮ ከመም ማራጽውን እኮ ትሕዞ ኢኻኮ ከመም ማራጺ ምስቶም ካልኦት አማልኽቱን አይሰርዕዎን እግዚአብሔር ቶታል እግዚአብሔር አይድልየናን ይሎም ድሕሪኦም ደር ከቢድ ምርጫ ዘሕዝን ምርጫ ስለዚ እስራኤላውያን በዚ ከዓሉ ከለው ንርኢ ሲዒቡ ዘሎ كن رئينا شعوخرا እግዚአብሔር أب إسرائيل ندده أب إيد فلسطيماويان أب إيد دك عمونن كأس شتهم نساتهم كأبت عمتيان دك إسرائيل ساقيوا من أتقعوا من نتوم أب سجر يوردانوس أبتاع أبجيل عدزلا مدر أموراويان زنبرو كلهم دك إسرائيل دما عصرتهم شو من تعمت أتقعوهم توم دك عمون دما مس يهودان مس بنيامين مس بيت إفرمن كواغو يردانوس تساغرو أمو إسرائيل عزيو سببو يبل عزيو سببو مرج أخا ناب سببا مرحكايو مرج أخا ناب بارنت مرحكايو مرج أخا ناب وردت مرحكايو انت زي تتنكيكا اكزابير برنسب ايلووت انيو نتم زخبرني يخبرهم نتم زنعك انخي تنحق خوارد يمي أبتم حرنيا يه أيهون اللينيم يبل أيهون اللينيم يكبرونين أكبرالو هنا كونين يناقالو يه أيهون اللينيم أيناي نزنا عقوه مخبر نزا خبروه من عق أبغزي أبيهر يلا أجزي أبيهر نزا خبروه زخبر أملاخ سلاز السب نأملاخ بتزجلت قلو حكي بتزجلت قلو قال كمرح امبن تيلو بتمرجو ويون صعبا مرجو خمهار حليفه بوزي أبي ناي فلسطيماويان أمالخ تماريسهم دحر اتن فلسطيماويان زلو منفسك ساكن دي كان مخانو خرئيو فلسطيماويان مسيهم أصديبهم لهم أتقيعهم ساقيهم نفسهم تجانيغا سببهم يبلنا سببهم نمن فانت أراخوينهم دحريو فقد عسرت أربعة سجيرة ولا كنبب عسرت أربعة بجزية أبابهم سوري فقد عسرت خملاسي شعودك إسرائيل نأملخنا حديقنا نبعلات أجلجلنا إنامو بدلنا كائنا يلومنا بجزيابير تمهللو زيابير دمان دك إسرائيل بلوم كاب جبساويانن كاب أموراويانن كاب دك عمونن كاب فلسطيماويانن دو عيد حنكوخمن اتوم سيدناويانن أماليكاويانن ماوناويانن مستقعوم كا نبايت مهلولكم مخا بأداوم عد حنكوخم مسخاتكم جنانا أي حديكم نخالوت أمالخدي أقلقلكم تلازد حردقيم عيد حنكومني بجزيس أباباكم كدحنهم مسي نابتوم زحاركم مم أمالخت داخيتكم تمهللو إسرائيل دمان እግዚአብሔር بديلنا إنا حنتس بزا معالت زيادة ختدحننا نلمنكالونا انبر هم تزحيش كوينو الترأيك كله جبرنا بلوه تعونتهم قانوت أمالخت خمأكلهم دربيهم እግዚአብሔር أقلقلوه نفسه خاء بمكر إسرائيل تجنقت حيث بلا أملاخنا نملخ حيث بلا رأيمو توتال كون እግዚአብሔር ነጽጎም ከሂዶም ካልኦት አማልክት እሱም አምላኽና
نتزفترهم حديقهم نتهم السوم زفتروهم ويون سبات قريبهم سرحوهم مسلتات اسهم امالخنا ايخم تايز بلا عرتي حجي بقى السوم يدحنوكم مدحنت امالختي لكم عندكم سعيبكم اب غزي صوخم مردوخم با اي تذكرون عندكم قدم حجي انا خمير خمسه دحنكم انتاي كم زغبر لكم اي تذكرون عندكم ذكروا باملسيلكم خبرتات እግዚአብሔር ዝዝክርን ዘስተውዕልና እምሮ ይሃበና ከም ሳሙኤል እግዚአብሔር ክሳብዚ ይረድአና ኢሉ ኤበን ኤዘር ኢሉ ምስክር ዝኾነ እምነ ከም ዘቆመ ከምኡ ምስክራት ንቅውም ሰባት ንኹን እግዚአብሔር ብዝገበረልና ሰናይ ነገር እግዚአብሔር ብዝገለጸልና ክብሩ ፍቃዱ እግዚአብሔር ብዝገበረልና ምድሓን سي حيزنا دويلنا زلنا نعوب صبصبنا متن امنتنا وسخ እግዚአብሔር كاخبر لبنا كاخاب كال ديتاچ نخون خي ስለዚህ ሰሜድ ንኹም ይልዎም ሳቶም ግን ኦሮማይ እግዚአብሔር ጠንጢንና ረሐብ ቢላ ሐዲግና ይበሉን ልቡ ፈልጥ ወይ መዝገርመኩም ፈልጥ ወይ ስለዚህ ክንገብሮ ዘለና أمالختنا نقعف نجزيابير زي خبر نقعف نأملاخ زي خبر نقعف سأريكم اليوم ونجزيابير زقنا زبلة اتي نمكرا اتي نمقدرا مخنيات زخونهم نقر سأريكم اليوم وقعفهم نجزيابير مخنيات هاي نورر حق إننا نسحة نبحق إننا برخت حق إننا نسحة نبحق إننا عرقي حق إننا نسحة نبحق إننا مدحن مرحكاي زي جاجسب زي بدل سب يلا كلامكم إلو سب كوينو زي بس يلا كنت عندنا قرنتايا مملاس زوم هزب زيهم ناي بحقي رحيقهم تي نجزابير ناي مبدالن ناي عمسن شاف بس يحم يمي لبهم ناب جزابير مسملسو حقنا نسحة مستنوسو حقن جزابير كملسو لهم كله ويكملسو الأملاخ سي أمثالي 14 كلتنا كاوي حتيات انتهي بالحتيات وردت هزبتاتي صدق قنا نهزبي لعل يبل صدق نهزبي لعل يبل حتيات قنا وردت هزبتاتي حتيات كتمرس كلها وردت صعبان أفاد እግዚአብሔር كتوص كلها وردت يصعبان جرانتي إلن إتكات أو يتملس بلكا يلن قالوا هي بكاي التاسب نص سنة يزبله أفلت أكا يابير رؤسو يابير بحري يابير صلوا زدليون أفليتين هزبو سلازي أب إرمياس ون نتهم زت ألوم هزبي ويون كابك زي أبير زرحقون زعلون هزبي خزارب كله ويون زي أبير بو بيلو خزارب كله عم معرف إرمياس معرف كلته إرمياس معرف كلته 10 شعتن عسران هابت انت جميري أرعتك سبركو ما أسرك بتأسكو أي جزء عندما بلكي أب كل بريخ كنت خدوتاتن تحت كل لمع أوامن دعا نزمت أنكلا على عبلكي أمو كفأت رأسخي كقصعكي زي امنت مخان كدما خقصزاكيو امباري نجزابير أملاخكي محداقن ناي زي مفرحن كندي كفوئن مريرن مخانو ثلاثن رأيين لا تقصص እግዚአብሔር አይኮን ክፍአትኪ ዝግስጸኪ ምርጫኺ ዝግስጸኪ ተብላ ኮሎ ኢና ንርኢ ክፍአት ርእስኺ ክቐጽዓኪ ዘይእምንቲ ምዃንኪ ክግስጸኪ ስለዚ ንዓይ ምሕዳግ ንዓይ ዘይምፍራሕ ሳዕ ክንደይ መሪር ሳዕ ክንደይ ክፉእ ምዃኑ ረኣይ እናበለ ንህዝቢ እስራኤል ክዛረቦም ኮሎ ንርኢ እሞ ታልና ኣለና ጽድቂ ንህዝቢ لعل يبلو دبير صدق فتخا رسينت صلاكا እግዚአብሔር ካ حلفا بصوتካ زيت حغوس قبአካ ፕሮስፐር ገበረካ بكل مدايسي يبلصገካ بمنفساوي يكون بخلق مدايسي
يبلصقك معاس صدق ክትፈትح فقاد እግዚአብሔር ክትፈትح ንفقاد እግዚአብሔር ከተቀድም ከላ ዋጋ ይخفል የቆንዚ አብሰብ ፈልየካይ ግን አስብለው እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ አብታም ወዳታ ዝራእኹዋ እንታይ አኔራ ነፍሱ ኸአ በመከራ እስራኤል ተጨነቀት ህዝቡ እንዲዮም ህዝበይ ኢልዎም እንዲዩ ጠሊሞም ዳንበር ስለዚህ ነፍሱ ተጨነቀት እግዚአብሔር ግን ተምሰብ ተጨንዮ መፍትሕ ስእና አይኮነን እግዚአብሔር ይፍታሕ አተንሲለው መፍትሕ ዘለዎ ሰብአይ ይፍታሕ እስክንበል እግዚአብሔር كلكم يفتحكم مسخاتكم نفس وقفكم كبرنا أملاخ እግዚአብሔር نمفتح إذا تسأكم أبزختكم بس مفتح اللوباكم ويتاس لزلكم لذي نزز تملس هزبي نزز تقعز الله هزبي يفتح ترجم انتهي مالتي مفتح مالتي ترجم سي مفتح ويكا مخفات مالتي نزل تعسر فتح نزل صبوبو نابرهوا زوص يفتح سلازم ملسيلو بزعبا يفتح زي እግዚአብሔር ማለት ሰብ ክምለስ ከሎ ሰብ ክንሳሕ ከሎ እግዚአብሔር ነቲ ሰብቲ በናይ መገድ ተጠቂሙ يدحنو يملسو يبارخو ቱን እግዚአብሔር ዝሕደግ ሰብ مستملسه حقኛ ንስሓብ ቅድሚ እግዚአብሔር ምስኣተወ ከምዚ ኣብ ምሳሌ 28:13 ሲ ከምዚ ብል ቃል ኣሎ ኃጢአቱ ዝኽውል ወይ ገበኑ ዝኽውል ኣይሰልጦን እቲ ዝናዘዘላሞ ዝሓድጋግና ምሕረት ይረክብ እግዚአብሔር ይመስገን يلملم يبلاب كالو ترجم سي محرت يركب ترايز يكونس يلملم يتقطع كبرنا املاخ اتنسحاز فقد لنا እግዚአብሔር اتوديقنا خنتسز فقد لنا እግዚአብሔር اتخل سعنا يبو لب زلو እግዚአብሔር كبرنا سمي يكون ስለዚህ يفتح مخفات مالتيو وي مفتح مالتيو إلنا لنا سلازي سب جديو خقبر كله እግዚአብሔር كا يدوء زقبر أملاخيو يفتح دي العداوي نسو ودحنت أمن زرا سبيتي وسايب للمش تعالك يا خلخا ودحنت أمن زرا سبيتي مساء تحيزو خا حيال جقنا نبري كمز زقاج هو مسلك كابكا هذا من زرادو حيال جقنا وصي شماي تتقسنا بزي عليتاي تتقسنا بزي ودحنتي أمنزرة ناي مصحف قدس ترجمتي بفلاي مستا سعيبا زلا نسخا افق دخلت زلا نسخا ودخل سبيتي اخامو ابيت ابونا يتورسني خايلوم تغوغو ابن حج مساء التححيزهم ودخل سبيتي تخلق سبيتي سي وانا سبيتي غاشا سبيتي اب اسرائيل وصا زخونه سبيتي اذا ملكت اتخفلي سلازي بديو وانا يديو حج امنزرا مخانا حدا غدلات اندي نرسو قال ايكا اسرائيلاويت كا يكون حسبي سلازي ازي حيال جغناز التباهله زناي مفتح سب زتباهله እግዚአብሔር سي نمتحنكاس سب كابي يتنس ايتفلطني እግዚአብሔር نعخا نمصننا نعخا نمبرخ من يتقم ايتفلطني امو السبعي زي كمزي ابونا اديون دليوم زولدو ويتدليو زترخبه
ቆልዓ ሓረር ተባሂሉ ዝተረኽበ ኣይመስለና ናብ መንዝራ ዝኸይድ ውላድ ደሊ ይኮነ ቀዳማይ ኣብ መንዝራ ውላድ ደሊ ኸይትኸይድ ኣብ መንዝራ ኩሉ ሰብ ስለ ዝኸይድ ብወለዱ ኣይደለምበር ኣብዚ ሰብ እዚ እግዚአብሔር መደብኒ ሰብ እዚ እግዚአብሔር ዓላማ ነይሩ ክብሪ ንሱ እግዚአብሔር ክትቀመልካ እዚ ኣይትረስዕዋ ይኹን እግዚአብሔር ክትቀመልካ ሰብ ምዃንካ ጥራይ እኹል ሰብ ምዃንካ ብመልክ ኣምላኽ ምፍጣርካ እኹል በቃ ንእግዚአብሔር ኣብ መንዝራ ምፃእ ኣብ ካልእ ምፃእ ሰብ እኮ ከመን ከም ዝውለድ እኮ ይመርፅን ከምኡ እንተዝኸውን እዚ ኩሉ በረኻ እዚ ኩሉ ባሕር መቋረፅና ዲና ኣይ መቋረፅ ካብ ነገስታት ኣነ ካብ ገለ ንጉስ ክውለድ ኣነ ካብ ሃብታም ገሊአ ካብ ሳይንቲስት ገሊአ ሰብ ነናቱ ዝምባለን ምርጫን ስለ ዘለዎ መመረፅና ግን ካመን ትውለድ ዝምድብ እግዚአብሔር ስለዚ ኣሕዋቱ ንምንታይ ነፂጎሞ ወይ እውን ንስኻ ምሳናይ ትወርስን ኢኻ ኢሎሞ እንተልካ ብምኽንያት ኣዲኡ ጥራይ እዩ ብምኽንያቱ ይኮነ ስኽፉእ ስለ ዝነበረ ይኮነ ብባህሪ ይኮነ ብምኽንያት ኣዲኡ ካብ ካልእ ሰበይቲ ኣትወሊድ በቃ ስለዚ ዘይመርገምካ ስዕበካ ማለት እዩ ኣብ ሂወት ሓደ ግዜ ሲ ናይ ካልእ ኣደራዕስ ለግበካ ንመከርኻስ ምኽንያት ኸውን መሪፅካ ዘይሓስካዮ ነገር ኣብኡ ተራ ዘይብልካ ነገር ግን እቲ ነገር እቲ ንሕፍረት ምኽንያት ንስደት ምኽንያት ንምስጓግ ምኽንያት ርእስኻ ንምድናን ምኽንያት ይኾነካ ኣብዚ ግን እቲ ናይ እግዚኣብሔር ኣቦነት ኢና ንርኢ ይፍታሕ ኣብ ኣሕዋቱ ሃዲሙ ናብ ጦብ ከደ ጦብ ኣብ ምብራቕ ዮርዳኖስ እትርከብ ናይ ህዛብ ከተማ ወይ እውን ጣዖታት ዘለዋ ከተማ ኣብኡ ከዓ ከንቱታት ሰባት ከዓ ናብኡ ከም ዝተኣከቡ ይነግረና ከንቱታት ኣሕዋትካ እንተ ኣብየሙኻ ደቂ ዓድኻ ዛዕባኻሉ ከባቢ እንተደፊኡካ እንተነፂጉካ ሰብ እኮ ድልየ እዩ ሰብ ኣድልየ እዩ ከም ከንቱታት ሰባት ሰብ ገይርዎም ንሱ እሶም ከም ከንቱታት መፂኦም ናብ ከንቱነት ይሰሓብዎም ዝገርመኩም ኣብቲ ታሪክ ክንሪኦ ከለና ናይ እግዚኣብሔር ነገር ኣብ ውሽጡ ዝመልአ ሰብ እዩ ነይሩ ናይ እግዚኣብሔር ነገር እግዚኣብሔር ሰብ ከም ዝርኢ ኣይርእን እግዚኣብሔር ዳዊት እሲ ከምዚ ኢሉ ኣቦይን ኣደይን እኳ እንተጠንጠኑኒ እግዚአብሔር ይእርንበኒ ኣርናብ እዩ እግዚአብሔር ላኽመስ እግዚአብሔር ሓንትስ ከምዚ ንወንጌል ዝበቅዕ ንፍቃዱ ዝበቅዕ ህይወት ይሃልኻ እምበር እግዚአብሔር ኩሉ ሳዕ ርእየካ እዩ እግዚአብሔር ኩሉ ሳዕ ይርኢ እግዚአብሔር ከዓ ዕላምኡ ተወለድካሉ ዕላማ ኣብ ህይወትካ ከይፈፀመ ይሓድገካኒ ግን ምርጫ የድሊ مفلاي يدلي بفرحات من مللاس يدلي يفتح እግዚአብሔር ክትቀመሉ እንተኾይኑ በቲ ዝሓለፎ ክሓልፍ ናይ ግድ እግዚአብሔር ዝምቻ ኣቕሓ ክብሪ ክኸውን ይፍታሕ በቲ ንዕቀትቲ በቲ ውርደትቲ ኮታስ ዘዕብዮ ነገር ኩሉ ብሓጊጉ ካብ ልቡ ኣልይዎ እግዚአብሔር ዝምካሓሎ ነገር የለን ብዘርኡ ክምካሕ ኣይክእል በዲኡ ክምካሕ ኣይክእል ብሕዋቱ ክምካሕ ኣይክእል ምንም ነገር ክምካሕ ኣይክእል ስለዚ እግዚአብሔር ሓደ ግዜ በስራሕካ ክትባእ ከለኻ ሕዋትካ ክደፍኡኻ ከለው ዕላማ ኣለዎ እግዚአብሔር ሓንትስ ምስ እግዚአብሔር ጥራይ ተሰማዕ እምበር እቶም ዝደፍኡኻ ንዓኻ ዝደልይሉ ግዜ ኣሎ ስለዚ ታርእስተይና ኢሎሚ ጽናዕ ትድለየሉ ግዜ ኣሎ ጽንዒ ትድለየሉ ግዜ ኣለኪ ምስናዕ ነገርካ ምስ ኣምላኽ
ናትካ ነገር በቶም ዝደፍኡኻ ይውሰነን ናትካ ነገር ናትክ ነገር ብሰይጣን አይውሰነን እዩ ናትካ መጻእ ዝውሰን ብእግዚአብሔር ጥራይ ስለዚህ ይፍታሕ መልስ ይሉ እተናየዲኡ ነገር እንተ ዝሓስብ ንሱ ከሕፍሮን ክጽቆጦ ንኽእል እዩ መልስ ይሉ ኣሕዋቱ ዝገበርዎ እንተ ዝሓስብ ናብ ጽልእን ናብ ባርነትን ናብ ማእሰርትን እዩ ዝመርሖ ንሱ ግን ኣብኡ ይነበረን ኣብ ዮሴፍ እውን ንርእዮ ተመሳሳሊ ነገር እዩ ዮሴፍ ኣሕዋቱ ጸሊኦሞ ቀኒኦምሉ ናብ ጉድጓድ ደርቢዮሞ ካብ ጉድጓድ ኣውፂኦም ከዓ ባርያ ኮይኑ ክነብር ምእንቲ ሕልሙ ከይፍጸም ገለ ሰብ እኮ እንዴ ትኽፍኣቱ ወሰን የብሉ ባርያ ኮይኑ ክነብር ኣብ ርሑቕ ዓዲ ሕሊፎም ሸይጦሞ ኣብቲ ዝኸዶ ከዓ መከራ ብልዕሊ መከራ እናተቐባበለ ዝገደፈሉ የብሉን እሱ ግና ታምስ ኣምላኽ ዝነበረቶ ሕብረት ተሓልያ ነይራ ኣሕዋተይ ፈተና ስለ ዘይነበረ ይኮነን ዝውጥጥ ስለ ዘይነበረ ይኮነን እምብና በለ ናብ እግዚኣብሔር ተጸጊዑ ይመላለስ በቲ ዝበጽሖ ተኸታታሊ ዝኾነ መከራ ኣብ እግዚኣብሔር ከማርር ከዕዘምዝም ኣይነርም እግዚኣብሔር ብኩሉ ስሩሑ ጻድቕ ምዃኑ ኢድ እግዚኣብሔር ከዓ ምስኡ ከም ዘላ ንሰናይ ይርድኦ ነይሩ ስለዚ ብዘይገበሩ ከዓ ናብ ቤት ማእሰርቲ ተደርቢዩ ኣኺልዎ ሕጂ ደኣ እንታይ መዋጽኦ እሞ ኣለዎ እግዚኣብሔር ግን ካብ ቤት ማእሰርቲ ናብ ቤት መንግስቲ ብንጉስ ኣውፅኡ ግዚኡ ምስ ኣኸለ ሰዓታ ምስ ኣኸለት ደቂቃ ይተሓልፍን እያ እግዚኣብሔር መልእኽተኛ ልኢኹ ናብቲ ንሱ ዝረኣየልካ ተምጻእ ድሓርቶም ዝሰጎግዎ ረኺቦሞ ተራኺቦም እቶም ዝጸልዎ እቶም ዝሸጥዎ ድሓር ርእሱ ምስ ገለጸሎም እስኻትኩም ኣይኮንኩምን ኢሉ እቶም እኮ ኣይኮንኩምን እግዚአብሔር ንምድሓን እዩ ቀቅድሜኹም ዝለኣኸኒ እሞ እስኻትኩም ኣይኮንኩምን ኣይትጨንቑ ኣይትሕሰቡ እዋይ እስኻትኩም ንኹፈይ ሓሲብኩምዎ ኣምላኽ ግና ከምዚ ሕጂ ኮይንዎ ዘሎ ንብዙሓት ንምድሓን ንጽቡቕ ገይርዎ ኣይ ዝበለ ልቢ ሰቢ እኮ ኸማና ድኻም ዘለዎ ሰቢ እኮ ሓደ ግዜ ንሕና ሓንቲ ዘይጠቅም ነገር ነኺስና ንብል እግዚአብሔር ካባና ርሕቆ ኣሕዋተይ ኣይጠቅምን እንተ ዝብል እንተ ዝቕየም ሕነኽፈድ እንተ ዝደሊ ዝረኣዮ ኣይምወረሶን እግዚአብሔር ጻድቕ ዝረኣኽዮ ክትወርስ ዝረኣኻዮ ክትወርስ ሕልምኻ ክትወርስ ናይ ምሕረት ልቢ ይሃላ ናይ ምሕረት ልቢ ሕደት ቶም ዝበደሉኻ ከይኣኽለካስ ጨናቑ ነገር ኣብ ልብኻ ኣብ ኣእምሮኻ እናኮማሳዕካ ርእስኻ ምድቋስ ንእግዚአብሔር ምብዳል ካብቲ እግዚአብሔር ዝረኣየልካ ነገር ምትራፍ ካባና ርሕቆ ኣሕዋተይ ካባና እግዚአብሔር የርኢ እግዚአብሔር ይብይን ድሓር እስራኤላውያን እንታይ ኢሎም መስለኩም ኣብ ፍቕዲ 17 ምዕራፍ 17 ደቂ ኣሞን ድማ ብኣውያት ተኣኪቦም ኣብ ጊልዓድ ሰፈሩ ደቂ እስራኤል እውን ተኣኪቦም ኣብ ሚጽጳ ሰፈሩ እቶም ህዝቢ ድማ እቶም ሹማምንቲ ጊልዓድ ነናሓድሕዶም ምስ ደቂ ኣሞን ክዋጋእ ዝጅምር ኣየናይ ሰብኣይ እዩ ንሱ ነቶም ኣብ ጊልዓድ ዝነብሩ ኩሎም ሓለቓ ይኹን ሕጂ ክመኻኸሩ እቶም ዓበይቲ ዓዲ ክመኻኸሩ ጀሚሮም መን እዩ ዝወፀልና ኣብ እስራኤል እሲ መን እዩ ዝውርደት ዝነውር እዚ ዘርሕቕ መን እዩ ክብሉ ከለዉ ካብ ኩሎም ሰብኡት በባህላ ዓድና ሰብኣይ ሰብኡት ተረኺቡ መን እዩ ንሱ ይፍታሕ ኣበይ ዘሎ ስኸ ኣብ ጦብ ትግርዶብ እግዚአብሔር ተደልይካ እግዚአብሔር ንምድሓን ተመዲቡካ ኣድራሻ ክፈልጦ እዩ ሰብ ተዘይዘከረካ ሰብ ተዘይረኣየካ እግዚአብሔር ይዝክር እግዚአብሔር ምስ ዘከረ እግዚአብሔር ምስ ረኣየ ከዓ እግዚአብሔር ነገስታት እዝዝ እቶም ብውርደት ዝደፍኡኻ እቶም ዘሕሰሩኻ ዝናቕዑኻ ዝጸልኡኻ ዘጋፍዑኻ ንዓ ንገሰና እናበሉ ክልምኑኻ እዮም ክብሪ ንኣምላኽ ይኹን
هو እግዚአብሔር ሕያው እዩ ሙሴ ካብ እስራኤል ካብ ግብፂ ሃዲሙ ኣብ ሚድያን ከሎ ጓሳ ባጊዕ ኮይኑ ኣባጊዕ እናጓሰ 40 ዓመት ሕሰብዎ እሞ ኣብ ቤተ መንግስቲ ዝዓበየ ክንደይ ትምህርትን ፍልጠትን ዘለዎ ክንደይ ክብረት ዝለመደ ጓሳ ባጊዕ ነተን ኣባጊዕ እናረኣየ ንሱ ከዓ ከማ ናይ በጊዕ ልቢ እግዚአብሔር ሂብዎ ናይተን ዝጓስየን ልቢ ኣብኡ ተረኺቡ ብዘሎ እስራኤል ኣብ ግብፂ ከሎ እግዚአብሔር ነዚ ሓደ ሰብ ከናዲ ናብ ሚድያን መፅዩ ኣድራሻኻ እግዚአብሔር ይፈልጥ ኣድራሻኺ እግዚአብሔር ይፈልጥ በድራሻኻ ሰብ ልእከልካ በድራሻኻ ንሱ መፅዩ ርእሱ ገልፀልካ ክብሪ ንስሙ ይኹን ሓንትስ ኣካይዳኻ ንወንጌል ዝበቅዕ ጥራይ ይኹን ሓንትስ ምስ ፍቓዱ ጥራይ ተሰማማዕ ጽድቅ ማለት እኮ ካል ኣይኮነን ጽድቅ ንፍቓድ ኣምላኽ ምግዛእ ማለት እሱ ከዓ ንኽብረትካ እዩ እግዚአብሔር ዝተመስገነ እዩ ቃል ኣምላኽ ብዛዕባ ጎይታ ኢየሱስ ኣብ ቀዳማይ ጴጥሮስ 2 ካብ 7 ክሳብ 8 ነደቕቲ ዝነዓቕዎ እምኒ ንሱ ርእሲ ማእዝን ሆነ እግዚአብሔር ሰብ ስለ ዝነዓቐካ ሰብ ኣነኣኢሱ ስለ ዝረኣየካ ንነፍስኻ ከምኡ ይትቀበላ በፍጹም እቲ ውሽጥኻ ዘሎ ምስክርነት ስማዕ ንሱ የሓቂ ንሱ የቐጻልነት ዘለዎ እግዚአብሔር ይመስገን ጎይታ ኢየሱስ ተናዒቑ ኣጋላጢዑ እሞ እንታይ እሞ ብዙሕ ነገር ኢሎሞ ግን ርእሲ ማእዝን ኮይኑ መድሓን ከዓ ፈፂሙ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን መድሓን ከዓ ፈፂሙ ስለዚ ኣብ ስራሕካ በትሕትና ብይቕሬታ ብምሕረት ነቶም ዝደፍኡኻ ነቶም ዘሰቂዩኻ ስሊኦም እናጸልኻ ስሊኦም እናማለድካ ንቡር ስራሕኪ እናሰራሕካ ተጸበዮ ሓደ መዓልቲ ድንገት እግዚአብሔር ንስኻ ይፍታሕ ኢኻ ንስድራኻ ናይ መፍትሒ ሰብ ኢኻ ንስድራኺ ናይ መፍትሒ ሰብ ኢኺ ንምድርና ናይ መፍትሒ ሰባት ኢኹም ይፍታሕ ሃሌሉያ ይፍታሕ አልአምላኽሲ ኣትህቦ ብላ ዝደፍኣኪ ዘይተጸናንዓኪ እዝንቲ ይብል ቃል በቃላ ከንብባ خمسان أربعة عسرت حدا 54 إسياس 11 أتهبو بلا زدفأكي زي تسألناك حزنتي إنه هنا أمانكي سلمي كندكو بسبيروس كأخسرتكي قل لا تجنبخي بروبينوس دقيتاتك بهيا كنتوس مكاوي ياخو كله دما بخبر أمني كجبري كلاتهم دك أخبك زي أبيهر كم مهارو يوم سلام دك أخون عبي كخونيو بصدقي كتصنعيخي تفرهيو يبلكن مو كاب قفع رحقي سنباداي كقربكن يمو كابو رحقي انو خبايد ايكون نمبر حبيروم يتاخخو بلو زخونه انتخونه توم كتصارروخي زسامعو كلهم اب قدميخي كودقو يوم يا بير ودقو اتي هبوبلا زدفاكي زيتسقدانعك حزنتي زدبسكي እግዚአብሔሪ ዘጸናናዓኪ እግዚአብሔሪ ትጽቢትክ እግዚአብሔሪ ይኹን ይፍታሕ ደሊኹምኒ ሰጊኩምን እንዲኹም ደኣ ሕጂ ምጸበበኩም ትደልየኒ እምቢ ኣይበለን ሓራ ኢሉ እግዚአብሔር ኣብ ልቡ ዘቐመጦ ነገር ኣሎ ግዜ ዝጽበየሉ ዝነበረ መራሒ ይንሱ ይፍታሕ ይንሱ ስለዚ እሞ أتوشتي زلو እግዚአብሔር አባይ ዘንብሮ እግዚአብሔር ካዘ።                                                                                                             መራሒ ደስ ገብሩኒ ኢኹም ኢልዎ
እግዚአብሔር حليفو خهبن ديو እግዚአብሔር حليفو مسحبني راحده تغبرنا حلقه ده تغبرني اول نغبرك كايلو غزيو مساخله يا بخون من اسيخون سبيتخون سبعي كله يمانا ايدي زبك ساعته مساخله እግዚአብሔር دحريو سرعت زفلط نيرو سرعت زفلط سبي نيرو نتي ناي امون نغس قدم ملختنيا لي يخلو امبيل وخلاي كا ملختنيا لي يخلو ناي سرعت سبي نيرو فلط نيرو ولا احواتو سغوغو ولا ابرخا ينبر ولا طوطات ابزلو ينبر نسو غنا امس املاح زنبرس እግዚአብሔር قال ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን መዝሙር 75 መዝሙር 75 ካብ 6 ክሳብ 7 ተንብቤ መዝሙር 75 ካብ 6 ክሳብ 7 ካብ ምብራቅ ወይ ካብ ምዕራብ ወይ ስካብ በረኻ ኣይኮነን ልዕልና ዝመጽእ አምላኽ ደኣ እዩ ፈራዲ ነዚ የውርድ ነቲ ኸኣ ልዕል የብል ስለዚህ ካብ የማን ካብ ጸጋም ካብ ቅድሚት ካብ ድሕሪት ኣይኮነን ክብረት ካብ መን ዝመጽእ ካብ እግዚአብሔር ክብርን ስሙ ይኹን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብ መወዳእታ ሓንቲ ጥቕሲ ኸንብብ ኣብ ዕብራውያን 11 ብዛዕባ ይፍታሕ ካብቶም ናይ እምነት ኣቦታት ኮይኑስ ክዝከር ከሎ ንርኢ ይፍታሕ 11 ካብ 32 ክሳብ 33 እሞኸ ብዛዕባ ንጌዴዎን እንባራቕ እንሳምሶን እንይፍታሕ እነዳዊት ሳሙኤልን ነቢያትን እንታይ ክብል ብዛዕባኦም ከየዘንትወልኩም ግዜ ይሓጽረኒ ንሳቶም ብእምነት ንመንግስታት ሰዓሩ ጽድቂ ገበሩ ነተስፋ ተገብሮ ረኸቡ ኣፋናብስ ኣጸው بእምነት ንመንግስታት ሰዓሩ ረአዩ እግዚአብሔር መስፍን ከተስእ ከሎ እቲ መስፍን ሓያል እቲ መስፍን ጅግና ስለዝኾነ ይኮነ ብናይ እግዚአብሔር ኃይልን ብናይ እግዚአብሔር ስልጣንን እዩ እዚ ሰብ እዚ ይፍታሕ ከምኡ ምዃኑ ስለዝተረድአ ነገሩ ሁሉ ንእግዚአብሔር ኣሕሊፉ ከም ዝሃበ እንደገና ኣብዚ ከዓ እንታይ ይብለና ኣሎ ነቲ መንግስታት ወይ ነቶም መንግስታት ነቶም ተጻባኣቲ ብምንታይ ከም ሰዓሮም ይዛረብ ዘሎ ብእምነት ኣብ እግዚአብሔር ብምድጋፍ ስለዚ ውጉእ ተዋጋኣሉ እግዚአብሔር ክብርንስ ኣብዚ ከዓ ሽሙ ንረኽቦ ተራ ነገር ኣይኮነን እግዚአብሔር ክጥቀመልካ ከሎ መዘከርታኻ ንውሉድ ወለዶ ንትምህርት ሎሚ ቅድሚ 7 ዓመታት ዝነበረ ይፍታሕ ሎሚ ንዝክሮ ኣለና ذكر نيرو زمص ولدوتات ون ጎይታ ክሳዕ ዝመጽእ ናይ ብሓቂ ታሪኽ ክንገድፍ እንተ ኮይኑ እግዚአብሔር ኣብ ህይወትና ክግለጽ ነባሩ ነገር ከዓ ክገብር እንተ ኮይኑ እግዚአብሔር ታለየ ሰይጣን አይንም መኻኒ ብሰባት አይንም ምስ እግዚአብሔር ንሳማዕ እግዚአብሔር ከዓ ኣብ ምሳሌ 16 7 እግዚአብሔር በመገድ ሓደ ሰብ ባህ እንተበሎ ነቶም ጸላእቱስ ምስኡ በሰላም ጀምሮ كبرنا عم نصلي هللويا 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 بس ما عملت زيا انا تدفي له انا عجب بس يحن له انا كم زخوين له إلنا رأسنا زدنا الناس حزننا انتلينا نبي يفتح نتأمت ناب يسيف نتأمت ناب داويت نتأمت ناب موسى نتأمت أزوم كلهم بزقودنا زي حليفهم يمه እግዚአብሔር ገና ናብ ትዝራእየሎም ናብ ትይዝ ኸበረ ጽዋዓ ናብኡ ኸብጽሖም ከሎ መወዳእቶም ክጽብቕ ከሎ ንርኢ መወዳእታና ክጽብቕ ሎሚ እግዚአብሔር ንሳማዕ መወዳእታና ክጽብቕ ሎሚ ናብ ሓሳብ እግዚአብሔር ንመለስ መወዳእታና ክጽብቕ ሎሚ ናይ ምሕረት ልቢ ይሃለወና ከምቲ
حواري باولوس دحري زلو نارسعكو زبلو ناي ولدنا دي ناي زمادنا دي ناي حلف زتعقبنا يديو نسون حدقنا بقدميت نابت حسب عوت كنت امتن كنزرقحن يقبعنا هاليلويا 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 ناب سفرانا ملس እግዚአብሔር ሰባት ንምድሓን እግዚአብሔር ወለዶ ንምድሓን እግዚአብሔር ሃገር ንምድሓን ዝፀዋዕና ሰባቲና ኣብ መገዲ ኸይንተርፍ ንእግዚአብሔር ንፈለየሉ ንእግዚአብሔር ንቀደሰሉ ንእግዚአብሔር ንምችእ ሰባት ንኾን ሃሌሉያ هاللويا أمن فصلت كلنا كبرنا أملاك يكون هاللويا سك من البات يا أبير مسكن نقول يسوع كريستوس كم قل مرحاني وزي تقبل السب انت الله أما أغلنا اتناي محرة أملاك اتناي فقر أملاك ادخل جزء صبقنا رحنا زدل أملاك يتوع عنا الله يا أبير مسكن من البات نمجمريا غزي نابز بيت املاخ زدمصخم ويون بوزح غزي ناب بيت املاخ دمصخم ግን ክርስቶስ ኢየሱስ ከም ግል መድኃኒኹም ዘይተቀበልኩም እንተለኹም ማለት መይትኩም ናበይ ከም ትኸዱ ዘይትፈልጡ እንተለኹም ነዝ መድኃኒ ዝኾነ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መድኃኒ ዓለም ክትቀበሉ ይዕድመኩም ኣለኹ ስለዚህ ጋሻ እንተሎ ምናልባት ንጎይታ ንምቅባል ድማ ፈቃደኛ ዝኾን እንተሎ የዳው ጥራይ የርእሞኒ እንጽልየሉ ጥራይና ጋሻ እንተሎ ንጎይታ ክቅበል ዝደሊ ሰብ እንተሎ እታ መዓልት መድሓን ሎማ አንቲያ ከም ዝብለና ናይ እግዚአብሔር ቃል ካብዚ ወፂና እንታይ ከም ንኸውን ኣይንፈልጥን ንጎይታ ምቅባል በእዋኑ ግን ውሕስነት እዩ ስለዚህ ንጎይታ ክቅበል ዝደሊ ሰብ እንተሎ ኣብ የማንና ኣብ ጸጋምና የእግዚአብሔር መስገን ንጎይታ ክቅበል ዝደሊ ሰብ እንተሎ ተኣፍ ደገ ክፎትዩ ክንጽልየልኩም ጥራይና እዳውኩም አልዕሉ አርዩናሞ ክንጽልየልኩም ጥራይና እሺ ክብረና አምላክ ይኹን ኩልና ብጎይታይና ማለት እዩ የእግዚአብሔር ይመስገን ናአምላክ ስለ ያውቃሉ ስብሐት ንዑ ይኹን የእግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እግዚአብሔር ኩሉ ጊዜ ድዛረበ አምላክ እዩ ለማዓንቲ ድማ ነፍስ ወከፍና በቃሉ ተዛሪብናሎ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ነፍስ ወከፍና ነቲ ተዛረበና አምላክ ከም ቃሉ ክንነብር ከአ እናትና ግዴታ እዩ እግዚአብሔር ይመስገን ፓስተር እግዚአብሔር ባርካ እስከንበሎን ፓስተር ያው እግዚአብሔር ይመስገን አምላክ በቃሉ ለማዓንቲ ስለተዛረበና አምላክ ስብሐት ይኹንኖ የእግዚአብሔር ድዛረበ አምላክ እዩ የእግዚአብሔር ይመስገን ክብርን ጎይታ ይኹን እጅኻ ናብቲ ቅዱስ ስርዓት ክንሐልፊና የእግዚአብሔር ይመስገን ድራር ጎይታ አባሕባር ክንወስዲና የእግዚአብሔር ይመስገን እቲ ኩሉ ጊዜ እነምቦ ቃል የእግዚአብሔር ይባረክ በሕባር ኮይና ከነምወይና ቀዳይ ቆሮንቶስ ምዕራፍ 11 ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 11 ካብ 23 ደሎ ሓሳብ ከምዚ ይብለና ኣነ ካብ ጎይታ ተቀበልክዎ እሞ ንኣኻትኩም እውን ዝነገርክዎ ጎይታ ኢየሱስ በታ ተታሕዘላ ለይቲ እንጀራ አልዓለ ኣመስጊኑ ቆረሰ እሞ ውሰዱ ብልዑ እዚ ምእንተኻትኩም እተዋሃበ ስጋይ እዩ እዚ ምእንተኻትኩም እተዋሃበ ስጋይ እዩ እዚ ንመዘከርታይ ግበርዎ በለ ከም ከዓ ድሕሪ ድራር ነታ ጽዋዕ አልዓለሞ እዛ ጽዋዕ እዚኣ ብደመይ ሓድሽ ኪዳን እያ እዛ ጽዋዕ እዚኣ ብደመይ ሓድሽ ኪዳን እያ
بتستيوا متأن نمذكرتاي جبرو بله بتستيوا متأن نمذكرتاي جبرو بله مالت زانجرا زي أبتبلعوا ذات هو أزي أون بتستيوا متأن كسع ويتا زمت موتو تنقرو يخوم سلازي كي تقبو ذا انجرا زي زبلع ويت هو ويتا دستي نسو أبناي ويتا سجان دمن يو زعجب جناخ سب نرأسو يمرمر كم خاء كابزا انجرا زي يبلع كابزا توا زي ون يسته اتزبلعن ستن سجا ويتا انتزديلي نرأسو يفردي زبلعن ستن بزي مخنيات زيوم أما أخلكم بزحات دخمات حمات زلو زدك أسون بزحات يوم جناخ أبرأسنا أنت نفرسي أي متخوننا نيرنا كنفرد كلنا جنا مسعلم أنت كين خنن نقويتا بقويتا نقصع لنا سلازي حواتي نبلع كتأكب خلهم نحد حدكم دعا تسعابيو نأكابكم نفرد من أنت كيكون جلسب أنت تأمي أبيتو يبلع نتيز ترفقنا مسمساخو كسرعو إيه يبلنا يا أبيهر قال يا أبيهر مسكن كبرنا أملاخ سلازي مجمريا نأملاخ أزينا نمسكنو زي كلوس دخونه سرعات كمزيلنا بحفرت يا أبيهر مسكن أبيتو خوينا كنوس دخلنا بتعمي عدلنياتنا يا أبيهر مسكن تمنتايسي اتقالو أمانغونا يفتصم سلازلو يا أبيهر مسكن كبرن قويتا يخون سلازي كنذكرو دلنا كل جزيه كذكركم زدلنا قرنتلو يا أبيهر مسكن نحنا بيتسب أملاخينا كبرن قويتا يخون أيكوننا عندي نحواتي بيتسبينا يا أبيهر مسكن كبرن أملاخ لعلي اتوم بسقا أحواتنا أحاتنا نحنا نايزل عالم يحوات إنا يا أبيهر مسكن نساتهم أبزقز مدري يحواتنا أبزقز مدري ترايهم يحواتنا تمسقا دلو يا أبيهر مسكن نحنا قنا أبز بحد لنا يا أبيهر مسكن نزل عالم كأبحد كنبرينا يا أبيهر مسكن سلازي بقويتان تاينا يحواتنا كبرن قويتا يخون سلازي إذا قدو سرعة زي كذكر كل جزيه ذكروا نجار انتلون تايو أتي عمونغنا كهلو زلوا حدنة حفرتنيو يا أبيهر مسكن حفرة حدنة انت زيلو مساعدو منم ترجمو أي رأينا أنا أتي نتيك الأملاخ ويكأنت نجبرو سرعات ترجم زهو ويكأت حق أني نجارو أبيوتنا خطق منا زجبرو نجار انتلو يا أبيهر مسكن بمنتاي كنوسدو كلنا بحدنة بحبرة كنوسدو كلنا يا أبيهر مسكن حدنة أبايتنا حدنة أبقلقلتنا حدنة مسبعينا مسبيتنا حدنة مسدكنا حدنة أبيت أملاخ بحبرة كمزيلنا كنبر كلنا يا أبيهر مسكن كبرن قويتا يخون سلازي بتعمي خنتنكا أولو زلنا يا أبيهر مسكن حدنتنا أزيو وسانيو يا أبيهر مسكن بحدنت كنوسدو خلنا قويتا يحقوس نعنا دما يتقمنا مالتيو يا أبيهر مسكن سلازي حدنت دبها لعلى كل حدنت مسك يا أبيهر صنع دخولنا حفرتي حلونا إذا خلو خلي خاء ني تحتي ويك أم السبات كاء بحدنت كنبر نخيل مالتي يا أبيهر مسكن سلازي بحبرت نحبرت منفس كوين ناخن وسدو بتعم صبغي سلازي نفس وقفنا نحبرتن نحدنتن نفقري نحواتن لبنا التدالو يكون كل جزيه يا أبيهر مسكن أملاخ دما فقدنا ندحر هيرنايو يا أبيهر دعنا يا أبيهر دقفنا ندحر هيرنايو أملاك يرد أن يدقفنيو يا أبيهر دما نتي ذهب الناس رعات بحق أن منفس كنوس دخلنا يا أبيهر لعل كل به يبلو منفس أملاخ دما أمنغونا تفتحوا ناس أخوينو يعيك يا أبيهر مسكن كبرن قويتا يخون سلازي بقويتا انتاينا حجي حدينا بقويتا يحواتينا يا أبيهر مسكن بقويتا حدينا حدا أكال أب حدا منقستي حدا بو ألنا أبزد ما حنت بيت كريستيان أب حنت بيت كريستيان ألنا مالتك يا أبيهر مسكن كبرن أملاخ يسوع كريستوس قويتايو سلازي بزنا جزي نسوقفنا واقع كم زخفل رد زخونة نجاريو جنك على أملاك أصل زخونة يا أبيهر كدقفنايو يا أبيهر مسكن يسوع كريستوس قويتايو سلازي بهم ومنفس كنوستينا خنصلينا يا أبيهر مسكن
اسكنصلي حواتي نجابير قال أمزمور داويت 119 واملاخ قال كا نمغبار قلطفكم بر ايدغخون يبلنا حقتات كان نمغبار قلطفكم بر ايدغخون يبل نجابير قال سلازي نتاملخ ذا سرعلنا سرعات مس وانجلن مس مدحانن تححز دما سرعات غويتا سرعلنا سرعات به اندابلنا تفتحنا كنوسدو بحرنت كنوسدو يا ابير مسكن نغويتا እግዚአብሔር መስከን እትጎይታ ዘሃበና ሓደራ ንፍጽም ከም ዘለና ቃሉ ንፍጽም ከም ዘለና እግዚአብሔር መስከን እናተረዳአና ክንወስዶ ብጣዕሚ ጽቡቕ እዩ እግዚአብሔር መስከን ስለዚ ክንወስድ ኮለና ምናልባት ጎይታ ኢየሱስ ክርስቶስ መድኃኒ ምዃኑ ዝኣመንኩም እንተለኹም ኣጋሽ እንተለኹም ዘይተረዳአኩም ንምንታይ ትወስድ ከም ዘለኻ ዘይረዳአኩም ሰባት እንተለኹም ሕዋት እንተለኹም يترفكم أيتوسدو إذا تردينا دسنا بلنا بهنا بلنا إنوسدو قدوس دخانة سرعتي يا أبير مسكن كبرن قويتا يخون هاللويا يا أبير أبونا عزينا نمسكنا كالنا يا أبير سلام حرت كان سلام فقر خان كبري نهبا كالنا بحقي يا أبير أملاخي صقخان محرت كان بهوت دو أبيلو ينبرنا لك يا أبير أملاخ بأمنت بصقائكم زدحنكم كم زبلك قالك يا أبير كاب صقخا تلعلك يا أبير أملاخي أبيتك ألنا موني ويتا نمسكنك ألنا كم زلنا لما بحبرتك يا أبير أملاخ مسوداتن مسحواتن يا أبير مسبوتاتن مسديتاتن يا أبير أملاخي دسنا بلنا نتذهب كنا سرعة كنوسدوك يا أبير أبو عدل سلذهب كنا قويتا الزنا نمسكنا كالنا قويتاين أملاخين يا أبير ردأنا دقفنا يا أبير أملاخي كم تكالكا زبلو خوينا كنبر كم تكالكا دئززنا خوينا يا أبير أملاخي كنوسدو لبنا إننا نقفنا كنوسدوك يا أبير دخام إننا تسمعنا كنوسدوك يا أبير سخفتا إن تسمعنا كين وسدك يا أبير كدقفناك يا أبير أملاخي صقخان حيلخان يا أبير أبيوت نفس وكفنا كبزح قويتا نصلي علينا أملاخي دقفنا بحبرة بحزنت كم تبأكل أب حدا بيت دلنا يا أبير أملاخي بمنفس دماغ يا أبير أب حدا كون بمنفس دماغ يا أبير أملاخي أب حدا منقص خنقطات أمك يا أبير لب نفس وكفنا نسخاك يا أبير ناب حدنت ناب حبرتك يا أبير أملاخي كزنبل كترد عنا نصلي علينا منفس قدوس رد عنا يا أبير نتات دليك نفس نسخاك يا أبير أمونيخا الساعة زي بزقوان زون قويتا نصلي يا أبير بفلات كونه بزي مفلات يا أبير نعخا كونه نحوات نعهات أصوت انتو خينا نسنا زبدلنا يو أنس انتو خناون نسوتن زبدلو يا أبير نحد حدنا اتبدل لنا يو نقرون انت لنا حبينا يو نأتو نوز قويتا نحرت زي حاتتنا له انت اللوك يا أبير بالساعة زي بزقوان زي كم حبرت أبكن ميحا قويتا نقرب لنا نحرت كا قويتا أبزحلنا صقخا يا أبير أملاخ أبزحلنا كاب تعبيد كاب أننت يا أبير أملاخي اللباتنا قويتا أوسعيو سبورون قطقطون لبيك يا أبير أملاخ هابنا قويتا نحد حدنا دقزازاك يا أبير نحد حدنا زقات أمك يا أبير لعل كل دما نعخا تفره هيوتك يا أبير أملاخ أبتلب ناسي فرهاتك قويتا كفلت أناك يا أبير كترد أنا قويتا نصلي رد أناك يا أبير دقفنا قويتا كم تنسخات تدلي وخينا خنوسد صقخا بزحلنا حجد ما قويتا نصلي نزي أبكن ميخان زلوك يا أبير أملاخي إنجران سوان نبارخ لناك يا أبير نعخا حلفنا نهبول لناك يا أبير وسيدنا يو خطقمنا قويتا ردأنا وسيدنا يو كهنسأنا قويتا ردأنا وسيدنا يو يا أبير أملاخ بهكب لنا كحقسنا يا أبير أبو ردأنا نبلال لنا يا أبير سلام حرتك تمسكن بقويتا بيسوسم سلتي أبلع نص وكفنا زلك سني حساب نبارخك قويتا
ጎይታ በኢየሱስ ስም አሜን። ክብረና አምላክ ይሁን። ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ። እግዚአብሔር ይባረክ። ሃሌሉያ። ስለዚህ ዲያቆናት ክሰርዑናዮም በቲ ዲያቆናት ሰርዑና መንገድ ድማ ኩልና ክንወስድ ኢና። እግዚአብሔር ይመስገን። ሃሌሉያ። ሽማግለታት ናብ ዝቅድሚት እሺ بخلت اللاين كنو زوم بزدل لكم تسمو تسوهم بزحزو بزدل لكم كأ بزحزو جزينا 5 جبا نمتكام كلنا قلت فيلنا نحزو إشي مزمر هاللويا
ሕዝዩ ዘሎኒ መስዋዕቲ ምስጋናይ ተቀበለኒ ከምቲ ዘፍቀርካኒ ሓለፋ ሁሉ ዝቐረብካኒ ከምቲ ዘፍቀርካኒ ዝያዳ ሁሉ ዝቐረብካኒ ሕዝዩ ዘሎኒ መስዋዕቲ ምስጋናይ ተቀበለኒ ሕዝዩ ዘሎኒ መስዋዕቲ ምስጋናይ ተቀበለኒ ተመስገን ክብር ጎይታ ተመስገን ክብር ጎይታ እስቶም ቅዱሳንካ ካቅን ጎይታ ምስጋና ኔትካ ምስቶም ሕሩያትካ ክመልኦ ጎይታ ምስጋና ቤትካ ምስጋናይ ይብዛሕ ናባኻ ጎይታይ ትድምፂ ምስጋናይ ይብዛሕ ናባኻ ጎይታ ፍቅርኻ ኣምላኸይ ተዓታቲፉ ስነትካ ኣቦይ ሓለፋ ኮይኑ ፍቅርኻ ኣምላኸይ ተዓታቲፉ ስነትካ ኣቦይ ሓለፋ ኮይኑ ከምቲ ዘፍቀርካኒ ሓለፋ ሁሉ ዝቐረብካኒ ከምቲ ዘፍቀርካኒ ዝያዳ ሁሉ ዝቐረብካኒ ሕዝዩ ዘሎኒ መስዋዕቲ ምስጋናይ ተቀበለኒ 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 ሃሌሉያ እስከ እንዳሐሰብና ክንወስደና ክብርን ጎይታ ይኹን እናተኣመና ኢና ክንወስዶ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እስከ እናተኣመና ጎይታ ኣነ ምሳኻ ሓደ እንዳልና ጎይታ ምስ ሕዋተይ ኣነ እውን ሓደ እንዳልና ንውሰዶ እግዚአብሔር ይመስገን ክነግረኩም እንደ ግን ልብና ይተኣመን ሕዋተይ ልብና ይተኣመን ብሓቅን መንፈስን እንተዘይ ወሲድናዮ ኣይጠቅመናን ሕዋተይ እግዚአብሔር ይመስገን ስርዓት ኣይኮናን ልምዲ ኣይኮናን ንፍጽም ዘለና ቃል አምላኺና ንፍጽም ዘለና ሕያው ዝኾነ ቃሊና ንፍጽም እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እስከ ንዛረቦን ጎይታ ሃሌሉያ ንዛረቦን ጎይታ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ውሽጥና ይዛረቦ ጎይታ ርድዓኒ ከምቲ ንስኻ ትደልዮ ምሳኻ ሕብረት ክገብር ከምቲ ንስኻ እትደልየውን ምስ ሕዋተይ ብየማን ጸጋም ደለው ብቕድመይ ብድሕረይ ዘለው ምስ ሕዋተይ ምስ ወዳት ምስ ዋልድ ምስ ኣቦታት ምስ ኣዴታት ከም ዝግባኣኒ ክኸውን ከምቲ ንስኻ ትደልዮ ከምቲ ጎይታ ዝደልዮ እንተዘይ ወሲድናዮ ኣይጠቕመናን እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ንጎይታ ንንገሮ ድኻም እውን እንተለና ንጎይታ ንንገሮ
ንስኦሙን እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ዝዩ ዘሎኒ ንስዩ ናይ ተቀበለኒ ዝዩ ዘሎኒ መስዋዕቲ ምስጋናይ ተቀበለኒ حراي كلنا حزنا انت لنا اتنجرا اب ايدنا نحزو እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እታ ንሕና እንባረኻ እንጀራ ምስጋ ክርስቶስ ሕብረት ዘለዋ ዶ ኣይኮነትን ወአለዋ በሐባር ኩልና ትንጀራ ንውሰዶ እታ ንሕና እንባረኻ ጽዋ ምስ ደም ክርስቶስ ሕብረት ዘለዋ ዶ ኣይኮነትን ወአለዋ በሐባር ኩልና ንውሰዶ ሃሌሉያ ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ሃሌሉያ እግዚአብሔር ኣብ ሐቀኛ ንስሐ እግዚአብሔር ኣብ ሐቀኛ እምነት እግዚአብሔር ኣብ ሐቀኛ ሕብረት እግዚአብሔር ኣብ ሐቀኛ ሙስኡ ምግጣም እዩ ዝርከብ አሜን ደሕዋተይ ካብ ሕጂ ንዘላለም ንሕና ብጎይታ እንታይና ብጎይታ የሕዋቲና ብጎይታ ሓደኢና ብጎይታ ንሓንቲ መንግስቲ ኢና ተጸውዒና እግዚአብሔር ይመስገን ክብርና አምላኽ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ እግዚአብሔር ባርኩም ኣብ ዘለኹም መኸፈሉ እግዚአብሔር ይመስገን ሕጂውን አምላኽ ስብሐት ይኹኖ እቲ ቅዱስ ዝኾነ ቃሉ ኣብ መንጎና ክፍጸም ስለዝረዳእና እግዚአብሔር ስሙ ይባረኽ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ደጊሜ ነፍስ ወከፍኩም እንኳዕ በሰላም ብድሓን ናብ ሕብረት ቅዱሳን መጻኹም እግዚአብሔር እንኳዕ ከምዝ ገይሩ ገጽ ንገጽ አራየና እግዚአብሔር ባርኩም እግዚአብሔር ይመስገን እሺ አጋሽ እንተለኹም ክንላለየኩም ምናልባት አጋሽ ንመጀመሪያ ዝመጻኹም አጋሽ እንተለኹም ናብዚ ቤት አምላኽ ካብ ርሑቕ ካብ ቀረባ ዝመጻኹም አጋሽ እንተለኹም ሽምኩም ካበይ ከም ዝመጻኹም ክትላለዩና ክንላለየኩም ካብ ዘለኹሞ ትንስእ በሉ ካብ ዘለኹሞ ተንስኡ ብድሕሪኻ ኣለየን ብድሕሪኻ ኣሎ ከመይ ወዕልኩም ናታን በሃል ካብ ሞንትሪያል መጽ እሺ ናታን እግዚአብሔር ባርካ ካብ ሰላም ነጽኻ ናታን ሰላም አምላክ ተኸብኩ አናባ አብተወንፈይ እሺ ቋዳህን መጻኻና እግዚአብሔር ባርኪ ቋዳህን መጻኺ አን መጻኺ በዝኻ ኣለውኻ ሰላም ንዓኹም ይሁን አስቴር በሃል ካብ ኢትዮጵያ ቋዳህን መጻኺ አስቴር እግዚአብሔር ባርኪ ተስፎም በሃል ካብ አታዋይ መጽ እሺ እግዚአብሔር ባርካ ተስፎም እግዚአብሔር ባርካ ቋዳህን መጻኹም ካልእ እንተለኹም አጋሽ እንተለኹም እሺ አጋሽ የለኹም እግዚአብሔር ይመስገን ናይ ሎማዓንቲ አጋሽና ነስወከፍኩም ካብ ሰላም ብድሓን ናብ ሕብረት እዚ መጻኹም እግዚአብሔር ባርኩም ክብርና አምላኽ ይኹን ኣብዚ ቤት አምላኽ ብዙሕ አገልግሎት ኣሎ እግዚአብሔር ይመስገን ኣብቲ ዘሎ አገልግሎታት ማለት ናይ ባይብል ዲስካሽን ናይ ጸሎት ግዜ ንምሕባር ንኽጥዕመኩም አገልገልቲ رخبنا يخم ويكأن رخبكم هنا እግዚአብሔር ይመስገን በዛ አጋጣሚ ሁሉም አጋሽ ቅድመ ሕጂውን ዝመጻኹም ተለኹም ኣብቲ ዘሎ ናይ ባይብል ዲስካሽን እዋን ቦታን ክትሳተፉ በትጥዕመኩም ከአመታን ከነራኸበኩም ምስ አገልገልቲ ተራኸቡ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይባርኩም ክብርና አምላኽ ይኹን እስከና አምላኽ እልል እንበለሉ ስለዞም አጋሽና እግዚአብሔር ይመስገን ያ ደጊመ እንኳዕ ደሓን መጻኹም ይብል እግዚአብሔር ይመስገን ካልእ ደሓለፈ ግዜ ተሓቢሩ ከም ዝነበረ
ني علت 10 أغسطس مالتيو ناي بيكنيك غزي أبزي وودباي بيتش علنا كم تني عام مالتيو سلازي أبتي معلتتي دتمقو أحوات دما الله زقبرو مالتي እግዚአብሔር ይመስገን ስለዚህ ክትጠመቁ እትደልዩ ኣብትፈላለየ ቦታ ትምህርት ድሕነት ወሲድኩም ዘይተጠመቅኩም እንተለኹም ወይ ወን ኣብዚ ቤት ኣምላኽ ነዊሕ ግዜ ተመላሊስኩም ዘይተጠመቅኩም እንተለኹም እቲ ናይ ጥምቀት ስነ ስርዓት ስለ ዘሎ ነገልገል ትረኸቡና እሞኒ ኣብቲ ጥምቀት ክትሳተፉ ማለት እዩ ካብዚ ወፃኢ ግን ትምህርት ድሕነት ዝወድኡ ኣለው ዝጥምቀለው ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ናይ ጥምቀት ስነ ስርዓት ኣለና ስለዚህ ሽዑ መጽይኹም አጠምቆና ከይትብሉ አቀዲምኩም እንተ ሓበርኩምና በጣም ጽበቂ ያብሔር መስከን አቀዲምኩም ሓብሩና ገለገለ ድማ ሓበሬታ ስለዝንህበኩም አቀዲምኩም ንጎርና ሽዑ ግን አው ጎይታ ተቀበለ እንተሎ ከጥመቂ ኣብዚ ሰሚዕ ዝቀነ ግን አይጥመቅኒ ማለት እዩ ክብርና አምላኽ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚህ እግዚአብሔር ይመስገን ዓሚ ጽቡቅ ግዜ ነርና ሕጆን እግዚአብሔር ብኩሉ ክረዳና ድማ ናይ ኩልና ተዋስኦ ከም ዘድሊ ፍሉጥ ነገሪ ማለት እግዚአብሔር ይመስገን ኩልና ሲት ዝግባአና ትኽንገብሮ ዝግባአና ተተገርና እግዚአብሔር ይመስገን እቲ ተደሊ ዘሎ በሰላም ከድና በሰላም ጽቡቅ ውዕልና ክንመጽኢና ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚህ ሰዓት ክንደ ይኸውን ኣብ ዝመጽእ ዘሎ ሰንበት ክሕበረናዩ ግን ዕለት 10 ናይ ፒክኒክ ግዜ ከም ዘሎ ኣብ ውድባይ ዓቢረለኹ ናይ ጥምቀት ስርዓት ከዓ مسؤ علنا مالتي እግዚአብሔር ይመስገን ካለ ኣብዚ ምስወዳና ኣብዚ ናይ ሻይ ግዜ ንሐውና ተኽልአብ ኣዲኡ ዓሪፈን ስለ ዘለዋ ናይ ምጽንናዕ ግዜ ንዕውን ክንገብረሊና ሐውና ተኽልአብ ካብ እስራኤል ድመጸነው ምናልባት ኣብዚ ክትሪኡ ወይኹም በሓባር ጽናዕት ሃፍካ ክንብለና ተም ግዜ ደለና ናኡ ንሳተፍ እግዚአብሔር ይመስገን ክብርና አምላኽ ካለ እቲ ስሩዕ መደባት ቤተክርስቲያን ምናልባት ወጪን ተለብዚ እንተ ዘይ ወጪ ድማ እግዚአብሔር ይመስገን ኩሉ ግዜ ባይብል ዲስካሽን አሎ ሰሉስ ረቡዕ ሐሙስ ማለት እዩ 40 ዓርብ ድማ አሎ እግዚአብሔር ይመስገን 40 ዓርቢ ድማ ናይ ጸሎቱን ናይ ትምህርት ግዜን ኣለና እግዚአብሔር ይመስገን ቀዳም ድማ ኣብ ክልተ ሰሙን ናይ መንእስያት ፕሮግራም አሎ ኣብቲ ደሎ ፕሮግራም መንእስያቱን ክትሓብሩ መንእስያት ዕድምኹም ኣወርሕ ድማ ሓደ ግዜ ከዓ ናይ ደቂ ኣንስትዮ ፕሮግራም አሎ ቀዳም ማለት እዩ ኣውን ደቂ ኣንስትዮ ዘበልክን ክትሳተፋ መራሕቲ ደቂ ኣንስትዮ ዕድማኽን ኣወርሒ ሓደ ግዜ ድማ ናይ ኣቦታት ኣሎ ኣብቲ ዘሎ ፕሮግራም ከዓ ናይ ኣቦታት ክትሳተፉን መራሕቲ ኣቦታት ይዕድሙ ሐሙስ ውን ናይ ኣዴታት ጸሎት ኣሎ ኣብዚ ቸርች ማለት እዩ ኣብኡን ክትሳተፉ ድማ ግዜ ደለኩም ከዓ ቤተክርስቲያን ኩሉ ግዜ ክፉት እዩ ሰንበት ከዓ ኩሉ ግዜ 10 ፈረቓኒ ፕሮግራምና ድጅመር ስለዚህ 10 ፈረቓን ክሳብ 11 ናይ ጸሎት ግዜ ኣሎ ካብ 11 ፈረቓ ካብ 11 ክሳብ 11:45 ከዓ ናይ ኣምልኾ ግዜ ድሕሪኻ ናይ ቃል ኣምላኽን ናይ ደቅና ግዜን ማለት እዩ ስለዚህ ብተኻለና መጠን ኩሉ መብዛሕት ሰብ ዋጋ ከፊሉ ከም ድመጽእ ርድኦ ነገር እዩ እግዚአብሔር ይመስገን ዋጋ ከፊልና ኢና ንመጽእ ደለና ግን ብተኻለና መጠን ኣብ ግዜና እንተመጻና ብጣዕሚ ጽቡቕ እዩ እግዚአብሔር ይመስገን ፍላይ ድማ በሓባር ክንጸሊ ብጣዕሚ እዋናዊ እግዚአብሔር ይመስገን ስለዚህ በሓባር ንጸሊ በሓባር ንኣምላኽ ንምልኽ بحبار دما قالوا نسمع እግዚአብሔር ይመስገን እቶም ዘይጥዕመና ድማ ኣብቲ ጥዕመና ክንመጽእ ጽቡቕ ነገር እዩ እግዚአብሔር ይመስገን እሺ ተሓለፈ ግዜ ብዛዕባ ወንጌል ምዝናይ ፌስቲቫል ናይ ኤርትራውያን ማለት እዩ ተታሓዝ ተሓቢርና ነይሩሞኒ ሓድሽ ነገር እንተሎ ተም ወንጌል ክንምስክር እንደሊ ዓመት እንኸዶ ማለት እዩ ኣብ ቫይፐር ተኸታተሉ ማለት እዩ ኣብ ቫይፐር እንተ ዘይተለጢፉ ግን የለን ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ጎይታ ባርኩም ካብ ዘለና ያተንሲና ንኣምላኽ ነመስግን ተሐጉስና ዶ هو ክብርና አምላኽ አቤት እግዚአብሔር ሓጎስ ኣሎ እግዚአብሔር ይመስገን እቲ አቤተይ ክሐጉሰኩም ዝበለና አምላኽ ኩሉ ግዜ ምሳና ኣሎ እግዚአብሔር ይመስገን ክብርን ጎይታ ይኹን እስከና አምላኽ ነመስግን በሉ حقوسنا أملاخي دمسكن جابير مسكن هاللويا هاللويا جابير ربنا أزينا نمسكنا كلنا قويتا سلام حرتك سلام فقرخا سلام بكريستوس يسوع أبي وتنفس وكفنا زلك سنة علامة قويتا كبرن بكلنا
እግዚአብሔር አምላኸይ ሕጂ ድማ ጎይታ በዝማዓት እዚ ከምዚልና ካብ ንጎ ጀሚርና እግዚአብሔር አምላኸይ ኣብ ቤትካ ክንውዕል እግዚአብሔር ሰናይ ነገር ይሙ ነመስክነካ ኣለና ናብ ቤት እግዚአብሔር ንኺድ ምስ ወሉንሲ ተሓጎስኩ ከም ዝበለ ባሪኻ እግዚአብሔር ኣብ ቤትካ ሓጎስ ስለ ዘሎ እግዚአብሔር ነመስክነካ ኣብ ቤትካ መዝሙር ስለ ዘሎ እግዚአብሔር ነመስክነካ ኣብ ቤትካ እንጀራ ስለ ዘሎ እግዚአብሔር ነመስክነካ ኣብ ቤትካ ንዓኻ ተዓጢቕና ምግልጋል ስለ ዘሎ እግዚአብሔር ኣቦ ነመስክነካ ኣለና ጎይታ ኣብ ቤትካ ካብ መውዓል ዝበልጽ ነገር ስለ ዝየለ እግዚአብሔር ኣቦ ኣዚና ከም ዕድለኛታት ነብስና ጎይታ ንቆጽር ኣለና እግዚአብሔር ክብሪ ንበካ ኣለና ጎይታ በዝማዓት እዚ ዘገልገሉና ኩሎም ሕዋት እግዚአብሔር ካብ ንጎ ጸሎት እግዚአብሔር ዲያቆናት ሜዲያ እግዚአብሔር አምላኸይ ሳንዴ ስኩል ኩሎም እግዚአብሔር ኣቦ ንሪኦን ዘይንሪኦን ኣብ ክፍለ ኣገልግሎት ዘገልገሉ ኩሎም እግዚአብሔር ጸጋኻ ከተብዝሐሎም ጎይታ ሰዓቶም ከበዝሕ ጎይታ ብሓቂ ንዓኻ የገልግሉ ከም ዘለው እናፈለጡ ከገልግሉ እግዚአብሔር ጸጋኻ ክመልኦም ጎይታ እግዚአብሔር ኣቦ ንዓኻ ሕሊፍና ንበካ ኣለና ከምዚኦም ዝበሉ ኣሕዋትን ኣሓትን ኣዴታትን ኣቦታትን ኣብ ዝቦታ ስለ ዘለው እግዚአብሔር ክብሪ ንበካ ኣለና ጎይታ ንዘየገልግሉ ድማ ከገልግሉ እግዚአብሔር ጸጋ ብዝሐሎም ጸጋኻ ብዝሐሎም እግዚአብሔር ቤትካ ከም ቤት ውራይ እሞ እግዚአብሔር ተዓጢቆም ከገልግሉ ጎይታ ጸጋኻ ብዝሐሎም ብነገር ኩሉ ጎይታ ነመስክነካ ኣለና እግዚአብሔር ንህዝብና ድማ ክትባረኽ ጎይታ ንህዝብና ድማ ጸጋኻ ተብዝሕ እግዚአብሔር ንርእለና እግዚአብሔር አምላኽ ህዝብና ንሓድሕዱ ክበኣስ ንርእለና እግዚአብሔር ህዝብና ንሓድሕዱ ክበኣስ ክፋለጽ እግዚአብሔር ስለዚ ኣብ ህዝብና ምሕረት ክበዝሕ ጎይታ ንጸሊ ልውሃትካ እግዚአብሔር ክበዝሕ ኣብ ህዝብና ጎይታ ንጸሊ ዕርቅኻ ክበዝሕ ጎይታ ኣብ ህዝብኻ ጎይታ ንጸሊ ወአምላኽ ንህዝብና ስለዚ ሓደካይውን በዝውን ጎይታ ንእመን ኣለና እግዚአብሔር ክብሪ ንዓኻ ንበይንኻ ይኹን መዓልትና ኩሉ እግዚአብሔር ከም ዝባረካ ሕጂውን ምእታውና ምውፃእና ንስኻ ትቆጻጸር ሰሙናትና ጎይታ ንስኻ ባረኽ ንምእታው ንምውፃእ ጎይታ ሓይሊ ኣብዝሓልና ጎይታ ስለ ኩሉ ተመስገን ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ያው ስም አሜን ሰሙንኩም ይባረኽ እግዚአብሔር ባርኩም إلن يولدا نبصار رنون يعرفا كم زبلك قالو زبرقق نيسوس آمينو تصومو يلكس كم قمت تبتينو نعجوها حوي نعجوها حاتي من جعل